بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 55-سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ۋاقتى-ۋاقتىدا دائىم كۈن تەرتىپتىكى ئەڭ مۇھىم مەسىلىلەرنى ئانالىز قىلغان شەكىلدە ھۇزۇرۇڭلارغا سۇنۇپ كېلىۋاتىمىز. پروگراممىمىزنىڭ ئاساسىي جەھەتتىن دائىملىق ئەزىز مېھمىنى بولغان، ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم قاتنىشىپ كېلىۋاتىدۇ پروگراممىمىزغا كۆپىنچە ۋاقىتلاردا. بۈگۈنمۇ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، ئەنقەرەدىن قاتنىشىۋاتىدۇ. ئەنقەرە ھاجەتتەپە تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىمنى پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. كۆپ رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئەلۋەتتە، بىز تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، بۈگۈنكى تېمىمىز «خىتايدىن ھېساب ئېلىش ۋاقتى يېقىنلىشىۋاتامدۇ؟» دېگەن تېما ئەتراپىدا سۆھبەتلىشىدىغانلىقىمىزنى ئېلان قىلدۇق. ئەلۋەتتە، دوكتورنىڭ نۇرغۇن ھەم مەكتەپتە، ھەم باشقا تەتقىقات ئىشلىرى كۆپ بولغانلىقى ئۈچۈن، ئەلۋەتتە، ئۇچۇرنى ئايرىم يوللاۋاتىسىلەر، كۆپرەك سۆھبەت ئورۇنلاشتۇرساڭلار بولاتتى دەپ. كۈن تەرتىپتىكى نۇرغۇن مەسىلىلەر، شۇڭا يەنە بىر قېتىملىق يېڭى بىر سۆھبەت ئورۇنلاشتۇرۇپ بولغۇچە نۇرغۇن تېمىلار يىغىلىپ كېتىدۇ. ئىنشاللا بۈگۈنمۇ ئالدىمدا نۇرغۇن مەسىلىلەر بار. ۋاقتىمىزنىڭ يېتىشىچە جاۋاب بېرىشكە، سۆھبەتلىشىشكە تىرىشىمىز ئىنشاللا. ئۇنداق بولسا بىۋاسىتە باشلاپ كەتسەك، ھۆرمەتلىك دوكتور. بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى قازاقىستاندا ئېچىلغان يىغىنىدىن باشلىساق بۈگۈنكى تېمىمىزنى. ئەلۋەتتە، بۇ قېتىمقى يىغىن بىلەن بېلارۇسىيەنى قوشۇپ، بۇ ئەزا دۆلەتلەر 10غا باردى. بىز ئىلگىرىمۇ نۇرغۇن قېتىم سىز بىلەن بۇ تەشكىلاتنىڭكى نېمە ئۈچۈن قۇرۇلغانلىقى، رايوندا قانداق ئىشلارنى قىلىۋاتقانلىقى، ئاساسىي جەھەتتىن خىتاينىڭ مەنپەئەتى ئۈچۈن بولۇۋاتقان بىر تەشكىلات ئىكەنلىكىنى كۆپلەپ سۆزلەپ كېلىۋاتىسىز داۋاملىق ھالەتتە. بۇ قېتىمقى يىغىنغا بولغان مۇلاھىزىڭىزنى ئومۇمىي شەكىلدە بىر ئالغان بولسام. ئەمدى بۇداقى يىغىندا بەزى ئارقا پىلاندا، ئارقا كۆرۈنۈشلەردە بىر نەرسىلەر ئۆزگىرىۋاتىدۇ. بىرىنچىسى، رۇسىيەنىڭكى ئوتتۇرا ئاسىيادىكى تەسىر دائىرىسى تارالغاندەك ۋە تەسىر كۈچىمۇ ئاجىزلاۋاتىدۇ. خوش. ئۇنداقتا خىتاينىڭكى ئوتتۇرا ئاسىيادا تېخىمۇ ھېلىقى كۈچلۈك بولۇشى، تەسىر كۈچىنىڭ تېخىمۇ كەڭ بولۇشىغا سەۋەب بولۇۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇ ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى ياكى خىتاينىڭ مۇناسىۋىتى بىلەن تۈپەيلى خىتاي غەربكە، يەنى ئامېرىكا باشچىلىقىدا غەربكە قارشى چىقىش ئۈچۈن ئۆزىنىڭكى جەپھەلىرىنى قۇرۇشقا توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇنداق بىر پەيتتە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى خىتاينىڭكى رايوندىكى كۈچىنى تەمسىل قىلىدىغان بىر تەشكىلات ھالىغا ئەكېلىش. مىسالغا، خىتاي بۇرۇن مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا بولۇشىغا قارشىتى. يەنى ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەت خىتاي، يەنى رۇسىيەمۇ بار، مۇشۇلار يېتىدۇ دەپ. كېيىن بۇ نېمە، رۇسىيە، ھىندىستاننىمۇ ئەكىرەيلى دەپ ئېسىلىۋالغاندىن كېيىن، خىتايمۇ پاكىستاننى ئەكېلەيلى دەپ كەلگەندىن كېيىن، ئەمدى ھىندىستان، پاكىستان ئارىسىدىكى مەسىلىنىمۇ بۇ يەرگە ئەكىرگەن بولدى. خوش. بۇ ئافغانىستاننىڭ مەسىلىسىگە بىز ئارىلاشمىساق، ئامېرىكا ئارىلىشىدۇ، غەرب ئارىلىشىدۇ، بىزمۇ بىر نەرسە قىلساق بولاتتى دەپ، شۇنىڭ بىلەن ئۇ ئافغانىستاندىمۇ بىر كۆزەتكۈچى بىر سالاھىيىتى بىلەن ئۇنىمۇ ئالغان بولدى. يەنى ئافغانىستان مەسىلىسىگىمۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى قاراشقا مەجبۇر. كېيىن بۇ ئىراننى ئالدى. ئىران غەربلەر بىلەن نۇرغۇن سورۇن، مەسىلىسى بار، ئۇنىمۇ ئالدى. يەنى ئىران بىلەن غەربنىڭ ئارىسىدىكى سورۇننىمۇ بۇ يەرگە ئەكەلگەن بولدى. خوش. بۈگۈنلەردە بۇ بېلارۇسىيەنى بۇ يەرگە ئەكېلىشنىڭ سەۋەبىمۇ بەلكى شۇ رۇسقا ھېلىقى شېرىن كۆرۈنۈش، يەنى ياخشى كۆرۈنۈش ئۈچۈن، رۇسىيەنى ھېلىقى ئالدىرىتىپ قويۇپ، ھېلىقى ئۈركۈتمەي قىلىدىغاننىڭ بىر ئۇسلۇبى دەپ ئويلايمەن. بۇ يەردە بەرمەكچى بولغان بىر مىسال بولسا، مۇشۇ تۈركىيە. تۈركىيە 2003-يىلدىن بېشىدىن ئېتىبارەن بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا مۇراجىئەت قىلدى. ئۇنىڭدىن كېيىن بۇ موسكۋاغا بېرىپ، پۇتىنغا دېدى. ھەتتا مۇشۇ 2003-يىلنىڭ 2-ئايدا ھازىرقى جۇمھۇر رەئىس ئەردوغان، ئۇ ۋاقتىدا تېخى سىياسىي ۋەزىپىنى تېخى ئالمىغان ۋاقتى، پارتىيە رەئىسى، خىتايغا بىر زىيارەت قىلغان، شۇ چاغدىمۇ مۇراجىئەت قىلدى. ئوخشاش ۋاقىتتا ئىرانمۇ قىلغان. ئەمما ئىران ئەزا بولدى، تۈركىيە ھازىرغىچە ئەزا بولالمايۋاتىدۇ. ئەمدى بۇ تەشكىلاتقا قانداق سالاھىيىتى بولغان ئىنسان، نېمە، دۆلەتلەرنى قوبۇل قىلسا دېگەن مەسىلە چىقىدۇ. بۇرۇن مۇشۇ ئوتتۇرا ئاسىيا رايونىدىكى دۆلەتلەرنى ئالىمىز دېگەن. ئەمما ئەبەي مەن دەپ دېگەندەك، دۆلەتلىرى ئەمەس. تۈركىيە قانداقلا بولمىسا، بۇ ئوتتۇرا ئاسىيا بىلەن تارىخىي، مەدەنىيەت، كۈلتۈر، دىنىي ئېتىقاد، ئۆرپ-ئادەت دېگەندەك نۇرغۇن جەھەتتە ئوخشاشلىقلار بار. قانداقلا بولمىسا ئورتاق ئاتا-بوۋىدىن كەلگەچكە. ئەمما تۈركىيەنى چەتكە قېقىپ تۇرۇۋاتىدۇ. تۈركىيەنى مۇشۇ دىيالوگ دۆلىتى دەپ قوبۇل قىلغان. يەنى خالىسا چاقىرىپ دىيالوگ قىلىدۇ، بولمىسا قىلمايدۇ. مىسالغا، ما قېتىمقى يىغىندىمۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ مېھمانى ئەمەس، قازاقىستان ئاۋۇ ساھىبى بولغانچقا بۇداقى يىغىننى قازاقىستاننىڭكى دەۋىتى بىلەن باردى-دە ئەمدى. يەنى دېمەككى، بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بىر جېئوپولىتىك مەقسەتنى ئەمەلىيلەشتۈرىدىغان بىر تەشكىلاتقا ئايلىنىۋاتىدۇ. خوش. يەنى بەزىلىرىنى ئېلىپ، بەزىلىرىنى ئالمايدىغان قىلىپ. خوش. دېمەككى، بۇ رايوننىڭكى خەۋپسىزلىكى، بۇ رايوننىڭ گۈللىنىشى، ئىقتىسادنىڭ جانلىنىشىنى مەقسەت قىلمىغانلىقىنىمۇ بۇ يەردە كۆرۈۋالغىلى بولىدۇ. يەنى خىتاينىڭكى مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەت ياكى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئارىسىدا، دۆلەتلەر ئارىسىدىكى تىجارىي سۇمىغا قارىساڭمۇ، بۇرۇنقى يىللار بىلەن جىق پەرقى يوق. بەزەن خىتاي بۇ مەبلەغ سېلىش بىلەن بىر سوممىنى ئۆستۈرگەن بولسىمۇ، بىز دەۋاتقان يەنى ئىمپورت ئېكسپورت تىجارىتى ئۇنچىلىك يوق. خوش. شۇنىڭغا بۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر، خىتاي ۋە رۇسىيە، ھىندىستان، پاكىستان، ئىران، بېلارۇسىيە دېگەن دۆلەتلەرنىڭ ئارىسىدا نېمە دەيمىز، ئىدىيە ياكى ئىدېئولوگىيەمۇ يوق. قاراش، ئۇنداقتا تامامەن بۇ خىتاينىڭكى ئوتتۇرا ئاسىيادىكى يايىلمىچىلىق، يەنى كېڭەيمەكچىلىكنىڭكى بىر ۋاسىتىسىغا ئايلاندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ دېسەك. خوش. ئەمما بۇنىڭغا چارە تاپالمايۋاتىدۇ. يەنى نېمە دېسىمۇ، نېمە ئويلىسىمۇ، بۇ خىتايغا قارشى بىر نېمە قىلالمايدىغاندەك تۇرىدۇ. چۈنكى ئا تەرەپتە غەرب بىلەن بۇزۇلۇشتى. باشقا يېقىن دوستۇمۇ يوق. شۇنىڭغا ۋيېتنام ۋە شىمال كورېيەنى زىيارەت قىلىپ، تار دائىرىدە بىر نېمە، دىپلوماتىيەنى ماڭغۇزۇۋاتىدۇ. شۇنىڭغا خىتايغا قارشى بىراز مەجبۇرىي بىر مەسىلىمۇ بار. خوش. ئەمما بۇ قەيەرگىچە؟ كەلگۈسىندە رۇسلار بۇ خىتاينىڭ رۇسىيەدىن تۈركىيە، تۈركىيەدىن ياۋروپاغا بۇ يېيىلىشىغا قارشى قانداق قىلىدۇ؟ ئۇنى كېيىن كۆرىمىز. ئەمما رۇسىيە ھازىرغىچە تېخى بۇ مەسىلىگە تېخى بىر ئىنكاس بىلدۈرمىدى. بەلكى ئىچىدە مۇزاكىرە قىلغان بولسا كېرەك. ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرچۇ دېسە، ئەمدى بۇلار مۇشۇ دۆلەتلەر ئارىسىدا ئۇرۇشمىسا، تەڭپۇڭلۇق شەكىللەنسە، بۇ تەڭپۇڭلۇقنىڭ ئاستىدا تەرەققىياتىمىزنى داۋام قىلساق، چوڭ دۆلەتلەرنى تارتىش ئۈچۈن تىرىشىدۇ، بۇلاردىن مەبلەغ كېلىدۇ، تېخنولوگىيە كېلىدۇ دەپ، يەنە بىر تەڭپۇڭلۇق سىياسىتىنى داۋام قىلىۋاتىدۇ. ئەھۋال بۇ. دوكتور، ئەمدى سۆزلەپ ئۆتكىنىڭىزگە كۆپتىن كۆپ رەھمەت ئالدى بىلەن. بۇ تۈركىيەنىڭكى بۇ تەشكىلاتقا قاتنىشىش مەسىلىسىمۇ ئەلۋەتتە يۇقىرىدا سۆزلەپ ئۆتكىنىڭىزدەك خىتاي قوبۇل قىلاي دەپ ئويلىسىمۇ، بۈگۈن، مەسىلەن، ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرىگە نىسبەتەن تۈركىيە، مەسىلەن، بىر ئاكا ئورنىدا، ئەمدى ھەممىسىدىن كۈچلۈك، ھەممىسى ھۆرمەتلەيدىغان، بۇنداق بولغاچقا، بۇنداق بىر دۆلەتنىڭكى ئۇ تەشكىلاتنىڭ ئىچىدە بولۇشىنى خىتاي ئەڭ باشتا خالىماسلىقى ئېنىق مەسىلە. ئىككىنچى بىر مەسىلە، تۈركىيە بىر ناتو دۆلىتى. بۇ قېتىمقى، ئەلۋەتتە، ھېلى يەنە توختىلىمىز. ناتو يىغىنىدىمۇ خىتاينى بىر رەسمىي رەقىب، ناھايىتى قاتتىق ئىبارىلەرنى ئىشلەتتى. مەسىلەن، خىتايغا، ناتونىڭ خىتايغا قارىتا پوزىتسىيەسى. بۇنداق بىر ناتو ئەزاسى بولغان دۆلەتنىڭكى، مەسىلەن، دىئالوگ شېرىكى سۈپىتىدە، مەسىلەن، قاتنىشىپ، مەسىلەن، خۇددى كىرەلەيدىغاندەك، بۇنداق بىر تەشكىلاتنىڭ ئىچىدە مۇشۇنداق ئۇرۇنۇشى تۈركىيەنىڭ، مەسىلەن. يەنى ئۇ تەشكىلاتقا كىرىشى ئىمكانى قانچىلىك؟ يەنى ناتو بۇنىڭغا رازى بولامدۇ، رۇخسەت قىلامدۇ بۇ مەسىلىگە، مەسىلەن؟ بۇنىڭغا قانداق قارايسىز يەنى؟ ئەمدى تۈركىيەنىڭكى مۇشۇ ھازىرقى ھۆكۈمەتنىڭكى سىياسىتى ئاشۇنداق. يەنى ئەتراپتا بار تەشكىلاتلارغا ھەممىسىگە ئەزا بولىمىز بىز. ھەممىسى بىلەن ياخشى ئۆتىمىز، ھەممىسى بىلەن مۇناسىۋەت قۇرىمىز دەپ. بۇنداق قىلغاندىن كېيىن بۇ غەرب دۆلەتلەر بىلەنمۇ بولغان بىر بەزى يىرىكلىك مۇناسىۋىتى بار. تەبىئىي، تۈركىيەنىڭ ھەقلىق تەرەپمۇ بار. ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتتە، مىسالىغا، شەرقتە تۈركىيەنىڭكى خەۋپسىزلىك مەنپەئەتىگە زىيان كېلىدىغان بەزى پائالىيەتلەر بولۇۋاتىدۇ. شۇنىڭغا ئامېرىكىغا قارشى بىر نېمە بار تۈركىيەدە. ئىنكاسلارنى بىلدۈرۈۋاتىدۇ. ئۇنىڭدىن ئامېرىكىغا قېچىپ كەتكەن بۇ فېتۆچى گۈلەننىڭكى ئامېرىكا بەك ئاكتىپ كۆرسەتمىگەندىكىن، ئۇنىڭغىمۇ نارازى. ياۋروپادىكىلەر بۇ تۈركىيەنىڭكى مۇشۇ سىياسىي تۈزۈمى ۋە ئىجرائاتىغا قارشىمۇ تەنقىدلەر بار. دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى جەھەتتە تۈركىيە. خوش. ئەمما ھازىرقى دەۋاتقان بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدىكى ئادەملەر ھېچبىرسى ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە جەھەتتىن تەنقىد قىلمايدۇ. شۇنىڭغا بۇ تەشكىلاتقا كىرسەك، ماۋۇ مۇسۇلمان تۈرك مۇنداق ئېچىلسەك دەيدىغان بىر ئوي بىلەن بولۇۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن سىلەر غەربلىكلەر ماڭا تەتۈر قارىساڭلار، مېنىڭكىمۇ ئاغىنىلىرىم، دوستلىرىم بار دېگەندەك، بۇ رۇسىيە بىلەن، خىتاي بىلەن، بىر ۋاقىتلاردا ھىندىستاننىمۇ تولا چاقالىغان. ئەمما تۈركىيەنىڭكى مۇشۇ كەشمىر مەسىلىسىدە پاكىستان باسقاچقا، ھىندىستان تۈركىيە بىلەن بولغان مۇناسىۋەتكە بەك ئىسسىق قارىمايدۇ ئەمدى. قىزىقىپ قارىمايدۇ. شۇنىڭغا ھىندىستان بىلەن بولغان مۇناسىۋەتلەرمۇ تەرەققىي قىلالمىدى. ئەمدى بۇنداق بولغاندىن كېيىن ئەمدى ناتونىڭ تۈركىيەگە بولغان گۇمانلىقلارمۇ بار. ئەسلىدە خىتايمۇ ناتو ئەزاسى بولغاچقا تۈركىيەگە بىر گۇمانلىق قارىغان بولسا، ئەسلىدىمۇ تۈركىيەگە مۇشۇنداق بىر قاراش بار. بۇ نېمە ئىش قىلماقچى دەپ. كەلگۈسىدە بۇ غەرب دۆلىتى بىلەن ماۋۇ خىتاي مەركەزلىك شەرق دۆلەتلەر بىلەن بىر سوغۇق ئۇرۇش دېمەي-دە، توقۇنۇشلۇقلار بولىدۇ. ئەمما تۈركىيە نېمە ئۈچۈن ھازىردىن باشلاپ مۇشۇنداق خىتايغا، رۇسىيەگە يېقىن بولىدۇ دەپ تەنقىد قىلىۋاتقانلار بار. ھەتتا مۇشۇ تۈركىيەدىكى ئىنجىرلىك بازا بار، ئامېرىكىنىڭ قۇرغان. ئاشۇنىمۇ مۇشۇ ئىراققا يۆتكەپ كەتسەك دەيدىغان پىلانلىرىمۇ بار. ئەگەر ناتو ئەزالىرىنىڭ ھەممىسى، يەنى ئورتاق بىر پىكىرگە كەلسە، تۈركىيەنى ناتودىن چىقىرىۋېتىشنىڭكى تەكلىپىنىمۇ سۇنۇش مۇمكىن. تۈركىيەمۇ تېرىكىپ چىقىپ كەتتىم دېسە، ۋاقتىدا باشقا بىر، تۈركىيە ئۈچۈن باشقا بىر تەڭپۇڭ بولىدۇ. تۈركىيە مۇشۇ خەۋپسىزلىك جەھەتتە ھەم تولۇق بولمىسىمۇ بىر قىسىم بولۇپ، ناتونىڭكى مۇشۇ شەمسىيە ئاستىدا، يەنى بۇ كۆلەڭگە ئاستىدا قورۇنۇۋاتىدۇ. شۇنىڭغا تۈركىيەگە مەيدان ئوقۇيدىغان جىق دۆلەت يوق. سەۋەب بۇنىڭ ئارقىسىدا ناتو بار دەپ. شۇنىڭغا ناتو تۈركىيەنىڭ خەۋپسىزلىك جەھەتتە مۇھىم بىر دۆلەت. پەقەت ئىراق ئۇرۇشىدا، مىسالغا، تۈركىيە مۇشۇ سادام ئەگەردە تۈركىيەگە مۇشۇنداق ئۇزۇن مەنزىللىك بۇ فۈزەيلەرنى، يەنى روكەتلەرنى ئاتىدىغان بولسا، ياتىدىغان بولسا، بىز قوغدىنىش لازىم، ناتوغا مۇراجىئەت قىلىدۇ. ناتو ئۇنى مۇزاكىرە، ئۇ بۇ قىلىپ بولغۇچە نەچچە ئاي ئۆتۈپ كەتتى. نەچچە ئاي ئۆتۈپ كېتىپ، ئاران گوللاندىيەدىن ئەكەلدى بىر ئىككى تاقىم روكەتنى قوغدايدىغان، مۇداپىئە قىلىدىغان سىستېم. كېيىن بۇ جەڭ تۈگىگەندىن كېيىنلا ئەكەتتى. شۇنىڭغا تۈركىيە بۇ ناتوغا بولغان ئىشەنچلىكمۇ بىراز ئاجىزلاۋاتىدۇ ئەمدى. يەنى جاھان ئۆزگىرىۋاتىدۇ. يەنى بۇرۇنقى بىز بىلگەن جاھان ئەمەس. ئەمدى بۇنداق بىر پەيتتە كىم ئالدىمىزدىكى بۇ قالايمىقانچىلىق ياكى مۇقىمسىزلىقنىڭ نەگە بېرىپ توختايدىغان ۋە ياكى قايسى تەرەپكە، قايسى يۆنگە قاراپ ماڭىدىغاننى بىلە دېسە، ئۇ ئۇتۇپ چىقىدۇ بۇنىڭدىن كېيىن. خوش. شۇنىڭغا ھازىرقى دۆلەتلەر قانداق قىلايلى دەيدىغان بىر مەسىلە بار. نېمە ئۇ دېگەندە، ئامېرىكا مەركەزلىك ۋە خىتاي مەركەزلىك بىر نېمە، سوغۇق ئۇرۇشى بار. ماۋۇ يېڭى تىپتىكى سوغۇق ئۇرۇش دەپ قويايلى. بۇنداق بىر پەيتتە ئەمدى بەزى دۆلەتلەر كىمنىڭ يېنىدا تۇرۇشى مەسىلىسىنى مۇزاكىرە قىلىشقا توغرا كېلىدۇ. يەنى خاتا يەردە تۇرۇپ قالسا، كەلگۈسىدە ئۇنىڭكى تۆلەيدىغان بەدەللىرى بار. مىسالغا، ئوسمانلىنىڭكى ئاخىرقى ۋاقتىدا گېرمانىيەنىڭكى جەبھەدە تۇرغاچقا، بىرىنچى دۇنيا ئۇرۇشىدا ھېلىقى جەڭنى ئۇتتۇرۇۋەتكەن دۆلەتلەر بولۇپ، بۇ نېمە، تازىمات دەيمىزغۇ، ھېلىقى قەرز تۆلەشنى مەجبۇر قىلدى. تۈركىيە بۇ قەرزلەرنى تا 1937-يىلدا ئاران تۆلەپ بولدى. شۇنىڭغا ھېلىقى بەزى يەردىن دەسسەپ قالسا، ئۇنىڭدىن كېيىن ئارقىدىن يەنە نۇرغۇن بەدەل ئۆتەيدىغان ئىشلار بار. ئەمدى تۈركىيەنىڭكى ئويى، مەن ھەممە تەرەپكە ئېچىلسام، بەرىبىر ھېلىقى نېمە، تەرەپ تۇتمىغاچقا مۇنداق بولىدۇ دېسىمۇ، غەربلىرى تۈركىيەنىڭ مۇشۇ خىتاي ۋە رۇسىيەنىڭكى جەبھەدە يەر ئالماقچى دەيدىغان بىر كۆز قاراش بار. بۇنىڭدىن كېيىن قانداق بولىدۇ؟ تۈركىيەنىڭ سىياسىتى قانداق ئۆزگىرىدۇ؟ ئۇنى بىلىشمۇ قىيىن، چۈنكى ئوتتۇرىلىقتا تېخى بۇنداق بىر گەپمۇ يوق. ھېلىقى تالاش-تارتىش، تاشقى سىياسىتىمىز قانداق بولسۇن، قانداق بولمىسۇن دەپ. ئەمما تۈركىيەدە ھەممىمىز بىلىمىز، قاتتىق بىر ئانتى ئامېرىكان بىر تۇيغۇ بار. يەنى جەمئىيەتتە، يەنى ئامېرىكىغا قارشى بىر تۇيغۇ، ھېسسىيات، گەپ، سۆز ئاشۇنداق بار. شۇنداقلا غەرب دۆلەتلەردىمۇ شۇنداق بار. بۇنداق بىر پەيتتە بىر غەربكە قارشى بىر دىپلوماسىي بۇ سىياسىتىنى قانداق ئۆزگەرتىش مەسىلىمۇ تېخى تالاش-تارتىشقا كىرمىدى. جاھان بارغانسېرى ھېلىقى كونترولدىن چىقىۋاتىدۇ. بۇرۇنقى تۈزۈملەر ھازىرقى بۇ جېدەللەرنى كونترول قىلالمايدىغان ھالغا كەلدى. بۇرۇنقى بۇ سىستېمىلار ھازىرقى بەزى مەسىلىلەرنى سىستېمىگە كىرگۈزۈپ ھەل قىلىشنى قىلالمايۋاتىدۇ. يەنى بۇ كېيىنكى 500 يىللىق تارىخقا قارايدىغان بولساق، بەزەن مۇشۇ ئومۇمىي كۈچ ئىناۋىتىنى، تەسىر كۈچىنى قوغدىيالمىغان تەقدىردە، ئۇنىڭ قۇرۇپ چىققان مۇنداق خەلقئارا تۈزۈم ۋە سىستېما ئاجىز قالىدۇ. بۇ ئىشنى ھەل قىلالمايدىغان ھالغا كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن نەگە بارىدۇ؟ كۆپىنچە زامان بىز شۇ جەڭنى كۆردۇق. شۇنىڭ ھازىردىن باشلاپ بەزى دۆلەتلەردە، بەزى كىشىلەردە ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى دېگەن گەپلەرنىمۇ تىلغا ئېلىۋاتىدۇ. بۇنى تۈركىيەمۇ، تاشقى ئىشلار مىنىستىرى ھاكان فىدانمۇ بۇنى تىلغا ئېلىۋاتىدۇ. دېمەككى، بۇنىڭدىن كېيىنكى تەرەققىياتقا دىپلوماسىي يولى بىلەن، سىياسىي يولى بىلەن ياكى باشقا ئىقتىسادىي، تىجارىي ۋاسىتىسى بىلەن، ۋاسىتە يولى بىلەن ھەل قىلىشنىڭ ئېھتىمالى بارغانسېرى ئاجىزلاۋاتىدۇ دېگەن گەپ. شۇنىڭغا ئىنسان ئوغلى قىيىن بىر دەۋردە ساپ ئاشۇ جەڭگە مۇراجىئەت قىلىدۇ. جەڭنىڭ كەلتۈرىدىغان نۇرغۇن زىيانلار بولىدۇ. بەلكى بۇ ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى دېگەن جەڭ نۇرغۇن دۆلەتلەرنىڭ يوقاپ كېتىشىنى ۋە نۇرغۇن مەدەنىيەتلەرنىڭ يوقاپ كېتىشى، نۇرغۇن تىللارنىڭ يوقاپ كېتىشى، كۈلتۈرنىڭ يوقاپ كېتىشىگە سەۋەب بولىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا تۈركىيە ھازىردىن باشلاپ جىددىي مۇنداق مۇزاكىرە قىلىپ، ئويلىشىپ، بىر توغرا يولنى تاللاشقا مەجبۇر ئەمدى. خوش. ھەقىقەتەن دېگىنىڭىزدەك ئىشقىلىپ، ئاجايىپ بىر خىل ۋەزىيەت، كۈندىن كۈنگە قۇتۇپلىشىشلار، سەپلەر ئايرىلىۋاتىدۇ-دە، ئەمدى رەسمىي بىر خىل دېگىنىڭىزدەك مۇشۇ ئۈچىنچى دۇنيا، نۇرغۇن غەرب رەھبەرلىرىمۇ بۇنىڭ بېشارەتلىرىنى بەرگەن سۆزلىرى ئىنساننى ئويلاندۇرىدۇ ئەمدى. خۇددى ئەتىگۈنلا چوڭ بىر ئۇرۇش، دۇنياۋى بىر ئۇرۇش پارتلايدىغاندەك. ئەمدى مۇشۇ ئاباي، سۆزىڭىزنى سۆزلەپ ئۆتىڭىز، مۇشۇ رۇسىيەنىڭكىمۇ، مۇشۇ بولۇپمۇ نېمىدىن كېيىن، مۇشۇ ئۇكرائىناغا ھۇجۇم قىلىپ كىرگەندىن كېيىن بۇ جىددىي غەربنىڭكى نېمىسىگە ئۇچراپ، خىتاي ئۇنىڭكى ئەڭ قوللىغۇچىسى ئىكەنلىكى كۆپلەپ تىلغا ئېلىندى. لېكىن مۇشۇنداق بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ مۇشۇنداق، ۋاي، مۇشۇنداق خۇددى بۇ قېتىمقى، مەسىلەن، مۇشۇ باياناتىدىمۇ، مەسىلەن، كۆپ قۇتۇپلۇق دۇنيا تەرتىپىگە بولغان ۋەدىسىنى تەكرارلاپ، بىز غەربنىڭ تەسىرىگە تاقابىل تۇرىدىغان قۇدرەتلىك بىر كۈچ قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ ئۇ بۇ دەپ. لېكىن بۇ تەشكىلاتقا قارىسىڭىز، مەسىلەن، غەربتىكى تەشكىلاتلارغا ئوخشاش ئىدىيە جەھەتتە، سىستېما جەھەتتە، پىكىر، كۈلتۈر جەھەتتە ئوخشاشلىق يوق. ئىچىگە قارىسىڭىز، بىر مۇنچە چۇۋالچاقلىق، نە مىللەت جەھەتتە ئوخشاش بىر نېمە، مەسىلەن، بىر مۇنچە تۈرك دۆلەتلىرى بار. كۈلتۈر جەھەتتىمۇ بىرلىك يوق. ھەتتا بەزى زېمىن، بىر-بىرسى دۆلەتلەر ئوتتۇرىسىدا زېمىن تالاش-تارتىشى بار. مەسىلەن، ھەممىسى بىر شىرەنىڭ ئەتراپىدا يېيىشىپ ئولتۇرغان بىلەن ئىچىدە بىر مۇنچە دەرد بار. بۇنداق بىر تەشكىلات قانداقسىگە بۇ غەربنىڭ بۈگۈنكى كۈچىگە، ناتوغا ۋە باشقىغا قارشى تۇرىمەن دەپ؟ يەنى سەن خۇددى بىرسى بىر قەلەم بىلەن تېشىپ قويسا، ئۆزۈڭنىڭ ئىچىدىن پارتلاپ كېتىدىغان دەرىجىدە ئىچىڭدە بىر پاتمان نېمە بار ئەمدى ئۆزۈڭنىڭ ئىچىدە. بۇ تەشكىلات قانداقسىگە غەربكە مەيدان ئوقۇيالىسۇن؟ ھەم ئىككىنچى مەسىلە، مەسىلەن، رۇسىيە خىتاينىڭ، مەسىلەن، بىرلەشتى دەپ، بولۇپمۇ مۇشۇ ئۇكرائىنا ئۇرۇشىدىن كېيىن يېقىنلىشىۋاتىدۇ دېگەن بىلەن، رۇسىيەمۇ خىتاينىڭكى، مەسىلەن، ئاباي سىز سۆزلەپ ئۆتتىڭىز، كۈندىن كۈنگە ئوتتۇرا ئاسىيادىكى كۈچىنىڭ ئاجىزلاۋاتقانلىقى، بۇنىڭدىن قاتتىق بىئارام ئىكەنلىكى، خىتاينىڭ بۇ رايوندا كۈچلىنىشىدىن رۇسىيەنىڭ ئۆزىمۇ قاتتىق بىئارام ئىكەنلىكى تىلغا ئېلىنىۋاتىدۇ. بۇنىڭغا قانداق قارايسىز؟ ئەسلىدە بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى قۇرۇلغاندىن ئېتىبارەن مۇشۇ كۆپ قۇتۇپلۇق دۇنيا ئىستەيمىز دەپ كەلگەن. ئەسلىدە ھازىر شۇ كۆپ قۇتۇپلۇق دۇنياغا قاراپ مېڭىۋاتىدۇ ھازىر. تارىختىمۇ، مىسال، ياۋروپا تارىخىغا قارايدىغان بولساقمۇ، كۆپ قۇتۇپلۇق بولغان دەۋرلەر خېلى بار. ئەمما ساپ جەڭ بىلەن تۈگىدى. ئىككى قۇتۇپلۇق دۇنيا بارتى، مۇشۇ سوغۇق ئۇرۇش مەزگىلى. ئۇ يەردە ئىسسىق ئۇرۇش بولمىدى. نىسبەتەن مۇنداق ھېلىقى، ماۋۇ بىلىم، تېخنولوگىيە، ماۋۇ ئىلمىي تەتقىقات، ئۇ بۇ ساھەلەرگە، سەنئەت، ھەممىسىگە، ھەممىسىنىڭ تەرەققىياتىغا بىر پۇرسەت يارىتىپ بەردى-دە ئەمدى. ئەمدى بۇ سوۋېتلار يىقىلغاندىن كېيىن ئامېرىكا يالغۇز بېشىغا قالدى. بۇ يالغۇز قۇتۇپلۇق بىر دۇنيا. بۇ مانا شۇ، قانداق دەيلى، 91دىن 2001گىچە. يەنى بۇ 11 سېنتەبىر ۋەقەگىچە ئامېرىكىمۇ بىر قۇتۇپلۇق بىر دۇنيانى باشقۇرۇپ كەلگەن. ئەمدى بەزىلىرى دەيدۇ، ما قۇتۇپ ياخشى، ما خىلدىكى قۇتۇپلۇق ياخشى، ئانداق كۆپ قۇتۇپلۇق ياخشى، تەك بىر خىل قۇتۇپلۇق ياخشى دەيدىغانلارمۇ بار. ئۇلار ھەممىسى ئۆزىنىڭكى چىقىش نۇقتىسىدىن بۇنى باھالاۋاتىدۇ. ئەمما ئەگەردە كۆپ قۇتۇپلۇق دۇنيا ئامېرىكىنىڭ، غەربنىڭ كۈچىگە، يەنى بۇ يادرو كۈچىگە قارشى. چۈنكى بۇ غەربلەر مۇشۇ بىلىمنىڭ، سىياسىتىنىڭ، تېخنولوگىيەنىڭ، ئىقتىسادىنىڭ مەركىزىنى تەشكىل قىلىدۇ ئەمدى. ئەگەردە يالغۇزلا مۇشۇ مەركەز بىر كۈچ مونوپول قىلىۋالمىسۇن دېگەن بىر نىيەت بىلەن كۆپ قۇتۇپلۇق دېگەن بولسا، ئۇنىمۇ چۈشىنىشلىك. چۈنكى ئىنسان ئاشۇنداق تەبىئىتىندە بار، ھەم مونوپول قىلىۋېلىشنى خالىمايدۇ. تامام. ئەگەردە كۆپ قۇتۇپلۇق دۇنيا ئىستەش ئامېرىكىنىڭ يادا غەربنىڭكى كۈچىگە مەيدان ئوقۇش ئۈچۈن دېيىلگەن گەپ بولسا، ئۇنىڭ ئاقىۋىتى چوقۇم چاتاق بولىدۇ ئەمدى. ئۇرۇش جەڭ چىقىدۇ. شۇنىڭغا رۇسىيە ۋە خىتاينىڭكى ئۇزۇن يىلدىن بېرى دەپ كەلگەن گەپ، بەلكى باشلانغۇچتىكى باسقۇچتا بىر خىل، ئامېرىكىنىڭكى بىر خىل ماۋۇ قۇتۇپلۇقنى خالىمايمىز دېگەن بولسا كېرەك. ئەمما بۈگۈن يەنە مۇشۇ گەپنى دېگەن بولسا، جاھاننى بىز سورايمىز دېگەن مانامۇ چىقىدۇ. قانداق دېگەن ۋاقتىدا، ئەبەي شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنى بەردۇق. بۇمۇ غەربكە قارشى ئۆزىنىڭ جەبھەسىنى كۈچلەندۈرۈشنىڭكى بىر چارىسى ئەمدى. ئۇنىڭدىن باشقا خىتاينىڭ قۇرغان ياكى رۇسىيەنىڭ تەشۋىقى ۋە خىتاينىڭ بىرلىكتە قۇرغان بىر برىكس دەيدىغان بىر تەشكىلات بار. يەنى ئۆز ۋاقتىدا ھېلىقى يېڭى تەرەققىيات قىلىۋاتقان ئىقتىسادىي دۆلەتلەر دەپ ئىسىم بېرىلگەن بۇنىڭغا. ئەمما كېيىن بۇ رۇسىيە بۇنى بىر جېئوپولىتىك تەشكىلات ھالىغا ئەكېلىشكە تىرىشتى. باشتا تۆت دۆلەت بارتى، يەنى رۇسىيە، خىتاي، ھىندىستان، بىرازىلىيە. كېيىن ئۇنىڭدىن كېيىن جەنۇبىي ئافرىقىنىمۇ قاتتى. بۇ ئافرىقىدىن بىر دۆلەتمۇ تەمسىل قىلسۇن دەپ. بۇ تەشكىلاتنىڭ قۇرۇشىنىڭكى سەۋەبىمۇ ئامېرىكىنىڭكى مۇشۇ فىنانس كۈچىنى يادا غەرب دۆلەتلەرنىڭكى مۇشۇ پۇل مۇئامىلە كۈچىگە تاقابىل تۇرۇش. يەنى ھەم بۇ دۇنيانىڭكى ئىقتىسادىي ۋە مۇشۇ فىنانس، يەنى پۇل مۇئامىلىسى مەسىلىسىندە يالغۇزلا غەربلىكلەرنىڭكى ئاۋازى چىقمىسۇن، بىزنىڭ ئاۋازىمىزمۇ چىقىپ باقسۇن دەپ، برىكسنى ئاشۇنداق بىر تەشكىلاتقا ئايلاندۇردى. ئەسلىدە مۇتەخەسسىسلەر ئۇنى بىر ئىقتىساد، تۆت دانە يېڭىدىن تەرەققىي قىلىپ كېلىۋاتقان بىر دۆلەتلەر دەپ ئاتىغان بولسا، بۇ دۆلەتلەر قوپۇپ، بۇنى بىر جېئوپولىتىك تەشكىلاتقا ئايلاندۇرغان گەپ. مانا بۈگۈنلەردە كىم قېتىلىمەن دېسە، شۇنى ئالايلى دەۋاتىدۇ. ھازىر 25 دۆلەت مۇراجىئەت قىلدى دەيدۇ. 18نى مۇزاكىرە قىلىۋاتىمىز دەيدۇ. ئەمدى برىكس ئەگەردە يېڭى تەرەققىي قىلغان ۋە يېڭىدىن باي بولۇۋاتقان، يېڭىدىن ئىقتىساد كۈچىنى قازانغان دۆلەتلەردىن تەشكىل تاپقان بىر تەشكىلات بولسا باشتا، ھازىر دېمەككى، ئاشۇ ئۈچىنچى دۇنيانىڭ ھەممىسىنى يىغىۋاتىدۇ. خوش. يەنى ھازىر خىتاي دەۋاتقان گلوبال جەنۇبىي دېگەن دۆلەتلەرنىمۇ يىغىۋاتىدۇ. بۇ ئۆز ۋاقتىدا ماۋزېدۇڭنىڭكى ھېلىقى ئۈچىنچى دۇنيا دۆلەتلەرنى يىغىپ، ماۋۇ بىرىنچى دۇنيا ئامېرىكا، ئىككىنچى دۇنيا رۇس، سوۋېتلەرگە قارشى جەبھە قۇرغاندەك، ھازىر شى جىنپىڭمۇ مۇشۇ گلوبال جەنۇب دۆلەتلىرى دېگەن بىر ئۇقۇمنىڭ ئاستىدا ئاشۇ دۆلەتلەرنى يىغىۋاتىدۇ. دېمەك، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئوخشاش بۇ برىكس تەشكىلاتىمۇ ئاشۇ رولنى ئويناشقا باشلىدى. يەنى بۇ تەشكىلاتنىڭ قۇرۇلۇش پەلسەپىسىگە ئەمەس، ھازىرقى ۋەزىيەتكە قارىتا بىر تەشكىلات قۇرۇشنى مەقسەت قىلىۋاتىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا كەلگۈسىدە بۇ ئامېرىكا ۋە غەرب دۆلەتلەر بىلەن توقۇنۇشۇپ قالغان چاغدا مېنىڭمۇ ئادەملىرىم بار. مەيلى بۇ ئادەملەرنىڭكى سەۋىيەسى، ساپاسى، ئىقتىسادىي كۈچى، تېخنولوگىيە كۈچى نېمە بولسا بولسۇن، ھەم ئەمما مېنىڭكى سانىم جىق. بۇنى نەدىن بىلىۋالغىلى بولىدۇ دېگەندە، مىسالغا مۇشۇ ماۋزېدۇڭنىڭكى بۇ ئۈچىنچى دۇنيا دېگەن ئىدىيە بىلەن قۇرغان بىر جەبھە بار. بۇ جەبھە ئاخىرى شۇ خىتاينى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى بەش دائىمىي ئەزاسىنىڭ بىرى قىلدى. خىتاينى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئەزاسى قىلدۇردى ئاشۇلار. ئۇلار ھەممىسى كەمبەغەل دۆلەت، كۈچى يوق دەيمىز، ئەمما سان بار. شۇنىڭغا ئوخشاش بۇ ئۇيغۇر مەسىلىسىندىمۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تالاشقان چاغدىمۇ يەنە مۇشۇ ساننىڭ ئۈستۈنلۈكى بىلەن قازىنىپ كېلىۋاتىدۇ. مىسالغا بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇشۇ ئىنسان ھەقلىرى يۈكسەك كومىسسارلىقىدا ئۇيغۇر مەسىلىسىنى مۇشۇ خەۋپسىزلىك كونسېيىدا، خەۋپسىزلىك كونسېيى دائىمىي بەش بار، ھېلىقى دائىمىي بولمىغان 15 بار، 20 دۆلەتتە. مۇشەگە سالايلى، بۇنى مۇزاكىرە قىلايلى دەپ جىددىي بىر پەيت ئۆتكەن يىل. ئەگەردە سېلىپ قالسا، ئەمدى بۇ ئۇيغۇر مەسىلىسى تەشكىلاتىنىڭكى مۇھىم مەسىلە ياكى ئاساس مەسىلىنىڭ بىرىگە ئايلىنىدۇ. ئۇنىڭغا قارىتا بەزى نېمىلەر، ئىشخانىلار قۇرۇلىدۇ، بەزى ئادەملەر، مۇتەخەسسىسلەرنى ئالىدۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىش تۈگىمەيدۇ ئەمدى. خىتايدىن داۋاملىق بۇ نېمە، سۈرۈشتۈرۈشنى تەلەپ قىلىدۇ، خىتاي داۋاملىق جاۋاب بېرىدۇ، يەنى چوڭ ئىش بۇ ئەمدى. خىتاي بۇنى كۆرگەندىن كېيىن، ئەبەقى دېگەندەك، ئۇ جەنۇبىي شەرق، نېمە، گلوبال جەنۇب دېگەن دۆلەتلەرنىمۇ يىغىپ، ئاشۇنىڭغا قارشى چىقتى. بەزىلىرىنى پۇل بىلەن، بەزىلىرىنى قورقۇتۇپ، بەزىلىرىنى خىلمۇ خىل ئۇسلۇب بىلەن ئىش قىلىپ، ئۇنى ئۆزىگە تارتىۋالدى. سان جەھەتتىن ئۈستۈن بولغاندىكىن، ئۇيغۇر مەسىلىسىنى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كونسېيىدا مۇزاكىرە قىلىنمايدىغان بىر مەسىلىگە ئايلاندى. مانا ھازىرغىچە بېسىلىپ تۇرۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي بۇنى بىلگەچكە، كەمبەغەل دۆلەتنىڭ سانى جىق. سىياسىي، ئىقتىسادىي باشقا كۈچى بولمىسىمۇ، ما سان جەھەتتىن بىر ئۈستۈنلۈك قازانىۋاتىدۇ. چۈنكى بۈگۈنكى جاھان مۇشۇنداق. مىسالغا سايلام قىلىمىز. ئۇ ۋاقىتتا سانغا قارايدۇ، قانچىلىك سان ئالغان بولسا. مىسالغا بۈگۈن فۇتبول ئوينايدۇ. يەنە شۇ ئاتقان گولغا قارايدۇ، سانىغا. بۇ گول قانداق ئېتىلدى، قانداق ھىيلىگەرلىك قىلدى، قانداق ئويۇن قىلدى، ھاكىم قانداق بۇزۇق قىلدى، ئۇنىڭغا ھېچكىم قارىمايدۇ. ئاشۇ سانغىلا قارايدۇ. 3-1 بىلەن ئۇتۇۋالدىمۇ؟ ئۇتۇۋالدى. شۇنىڭغا ھازىرمۇ مۇشۇ سان مەسىلىسى خىتاي جەھەتتە مۇھىم بىر ئەسۋابقا ئايلىنىۋاتىدۇ. خوش. شۇنىڭغا بۇ ئەبەقى سىز دېگەندەك تەشكىلاتلارنىڭ ئىچىدە ھېلىقى خىلمۇ خىل ئادەملەر بولسىمۇ، ھېلىقى ئورتاق قىممەت قاراشلىرى بولمىسىمۇ، ئورتاق مەدەنىيەت بولمىسىمۇ، ئەمما ئاشۇ ساننى قوغداپ قېلىش ئۈچۈن بۇنىڭغا تىرىشىۋاتىدۇ. بولمىسا خىتاينىڭ يىغقان بۇ دۆلەتلەرنىڭكى ئىقتىسادىي، تېخنولوگىيە، ئىلىم، بىلىم دېگەندەك نۇرغۇن ساھە بىلەن سېلىشتۇرغان چاغدا تەڭ كەلمەيدۇ غەربكە، يەنى ئامېرىكىغىمۇ تەڭ كەلمەيدۇ. ئەمما ھازىرقى بۇ ئۇرۇشنىڭكى ياكى كۈرەشنىڭكى ئۇسلۇبى مۇشۇ بولغاچقا، خىتاي ئاساسەن مۇشۇ سانغا بېقىنىپ تۇرۇۋاتىدۇ. بۇنىڭدىن باشقا خىتاي تېخى ماۋۇ نېمىدە، بوئاۋ ئىقتىسادىي فورۇم دېگەن بىر تەشكىلات بار. بۇ بەك تونۇلمايدۇ، بىلىنمەيدۇ، ئەمما خىتاي مۇشۇ بوئاۋ ئىقتىسادىي فورۇم بىلەن دۇنيانىڭكى ئىقتىسادىگە ھېلىقى، نېمە دەيمىز، يول يورۇق بېرىش. يەنى ئۇنىڭغا ھېلىقى يول سىزىشنىڭكى كويىدا. ئەمما ئۇ بەك كۈچلۈك بولمىدى. ئەمما غەربنىڭ قىلىۋاتقان مۇنداق ئوخشاش تەشكىلاتلار، مىسالغا، داۋوس. ئۇ يەر يەنە خىتاي ئۇ يەردىمۇ جىق تەسىر بولمايدۇ. يەنە غەرب. مىسالغا دەيلى، ئاسىيا تىنچ ئوكيانۇسدا خەۋپسىزلىك بىلەن مۇناسىۋەتلىك بىر تەشكىلات يوق. ئەمما فورۇم بار. شاڭگرىلا دەيدىغان. سىنگاپور يىل 6-ئاي ئەتراپىدا ئېچىلىدىغان بىر يىغىن. مىسالى، بۇ يىغىننىمۇ غەربلەر يەنە كۈچلۈك. خىتاي ئەشەدە يەنە بىر تىرىشىپ باقتى، خەقلەرنى يېنىغا تارتىپ، ئۇ بۇ قىلىپ باقتى. ئۇ يەردىمۇ يەنە قىلالمايۋاتىدۇ. يەنە خىتاي مۇشۇ برىكستا نېمە، بىر بانكا قۇردى. بۇنى مۇشۇ IMFگە تاقابىل تۇرۇش. ئۇنىڭدىن كېيىن ئاسىيا پاسىفىك مۇشۇ ئاساس قۇرۇلۇشلارغا مەبلەغ سېلىش بانكىسى بار. AIIB. بۇ بانكىنى ماۋۇ غەربلىكلەرنى قۇرغان ئاسىيا تەرەققىيات بانكىسىغا تاقابىل. مۇشۇنىڭغا ئوخشاش خىتاي غەربلەرنىڭكى ئامېرىكا باشچىلىقىدا غەرب دۆلەتنىڭ قوللىشى بىلەن قۇرۇلغان نۇرغۇن مۇئەسسەسەلەر بار. ئاشۇنىڭغا قارىتا ئۆزىنىڭكى ئاشۇنداق مۇئەسسەسەلەرنى قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەگەردە تارىخ ۋەقەلەرگە پىششىق بولغان بولسا، خىتاي ئۇنىڭغا تاقابىل تۇرىمەن دەيدىغان بىر تەشكىلات ئەمەس. ئاشۇ تەشكىلاتقا قارشى يېڭى بىر تەشكىلات، يەنى يېڭى تىپتا، بۇرۇن بولۇپ باقمىغان، شەكلى جەھەتتىن، باشقۇرۇش جەھەتتىن، ئىجرائات جەھەتتىن ئوخشىمايدىغان نەرسىنى قىلىش. چۈنكى ئوخشىماسلىق ئۇنىڭدىن كېيىن قازانىدۇ. ئەگەر ئۇنىڭغا ئوخشاش بىر نەرسىنى قىلىپ قالساڭ، ئۇ سەندىن كۈچلۈك بولغاندىن كېيىن سەن ھېچنېمە قىلالمايسەن. يەنى مۇنداق دەپ كەلگەن چاغدا خىتاي ئاشۇ جاھانغا ھاكىم بولىمەن دەيدىغان بىر ئارزۇسى بار. بۇنى ئېنىق جەھەتتىن دېگەندە، مۇشۇ 2017دە خىتاينىڭ 19-پارتىيە قۇرۇلتايىدا شى جىنپىڭ ھېلىقى ئۈچ باسقۇچلۇق بىر ئىستراتېگىيە پىلانىنى ئوتتۇرىغا قويغان. ئۈچىنچى باسقۇچنىڭكى نىشانى، يەنى 2049-يىلدا خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشىنىڭ 100-يىلىدا جاھاننىڭ شۇ ئەڭ سۇپەر دۆلەت بولىمەن دەيدۇ. سەن جاھاننىڭ ئەڭ ئىلغار دۆلەت، ئەڭ سۇپەر دۆلەت بولىمەن دېسەڭ، شۇ ئامېرىكىنى بىر تەرەپكە قايرىپ قويمىساڭ، ئۇ بولالمايسەن دېگەن گەپ. ئۇنىمۇ 2035تە دۇنيانىڭ ئەڭ ئىلغار دۆلىتى بىلەن تەڭ بولىمىز دەيدۇ. دېمەككى، ئامېرىكا بىلەن تەڭ بولىمەن. ئەمما مۇشۇ 35تىن 49غىچە، بۇ يىللارنىڭ ئارىسىدا ئامېرىكىنى بىر تەرەپ قىلىۋېتىمەن دېگەن بىر گەپ. ئەمدى بۇنداق گەپلەر، بۇنداق پىلانلار ئاسانلا بۇ شى جىنپىڭنىڭ ئاغزىدىن چىققانغا قارىغان چاغدا، شى جىنپىڭنىڭ كۆڭلىدە، ئىچىدە ئاشۇ ئامېرىكىنى ھەل قىلىۋېتىپ، ئاشۇ خىتاينى تارىختىكى يەر يۈزىنى باشقۇرىدىغان دۆلەت دەيدىغۇ ئەمدى. ما بىز ھېلىقى جاھان ھاكىمىيىتى دەپ چۈشىنىمىزغۇ. ئاشۇنداق بىر ھاكىمىيەتنىڭ مودېرن، يەنى زامانىۋى شەكلىنى قۇرۇشنىڭكى نىيىتىنىڭ بارلىقىنى بۇ يەردە كۆرۈۋالغىلى بولىدۇ. ئەمما بۇ تۈركچىدە بىر گەپ بارغۇ، تېخى جىن بولماي تۇرۇپ، ئادەملەرنى قورقۇتۇشقا باشلىدى دەپ. شۇنىڭغا شى جىنپىڭ جىن بولماي تۇرۇپ، ھازىردىلا باشلىغاچقا، ماۋۇ غەربلەر، ئامېرىكىلار ھازىر بۇنى چۈشىنىپ ئاڭلاۋاتىدۇ. تولۇق چۈشىنىپ كەتتىمۇ دېگىلى بولمايدۇ، ئەمما بۇ بىر مەزگىلدىن كېيىن ئاشۇنداق بولىدۇ. يەنى بۇ ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى بۇ زېرىكلىك مۇناسىۋىتى بۇنىڭدىن كېيىن يەنە داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. مىسال، شى جىنپىڭنىڭ دېگەن 2035گىچە داۋام قىلىدۇ دەپمۇ ئويلايمەن. تاكى بۇ ئىككى تەرەپ بىر-بىرسىگە ھېلىقى سۇلھ ئىستەپ، تىنچلىق ئىستەپ، يادا بىر نېمە قىلغۇچە، بۇ ئىككى تەرەپ بىر-بىرسىگە ھېلىقى ھۇجۇم قىلىشىغا رۇخسەت بەرمەيدۇ. ئامېرىكا دەيدۇ، مەن ئەسىرلەرچە مۇشۇ جاھاننىڭكى ھاكىمى. پۈتۈن تۈزۈملەرنى مەن قۇرۇپ چىقتىم، سىستېمىنى مەن قۇرۇپ چىقتىم. سەن نېمە دەيسەن دەيدۇ. خىتاي دەيدۇ، سەن قالىۋەردىڭ، مەنمۇ سېنىڭ، نېمە، سېنىڭ ئورنۇڭغا مەنمۇ ئۆتىمەن دەۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئاڭ چۈشەنچە تۈگىمىگىچە بۇلارنىڭكى ئارىسىدىكى زىددىيەتمۇ تۈگىمەيدۇ دەپ ئويلايمەن. شۇ، شۇ. توغرا دەيسىز. ئاللا ساقلىسۇن، بۇ ئىنسانىيەتكە ھازىر مۇشۇ ھالەتتە تۇرۇپ كەلتۈرۈۋاتقان بالايىئاپەتلىرى بۇ تاجاۋۇزچى ھاكىمىيەتنىڭ. ئەگەردە بۈگۈن ئامېرىكىنىڭ ئورنىغا جاھانگىر بىر دۆلەت بولۇپ قاپ قالسا، ئىنسانىيەت بۈگۈن ياشاۋاتقان قاننىڭ، قانزار بۇ كۈنلەرنىڭ 100 ھەسسىسىنى ياشىشى مۇمكىن ئەمدى. دۇنيا شۇڭا بىلگەچكە، بۇنى ھېس قىلغاچقا، بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن تىرىشىۋاتىدىغۇ پۈتۈن كۈچى بىلەن. ئەمدى ناتوغا قايتىپ كەلسەك، بۇ ئەلۋەتتە ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن بۇ قېتىمقى ناتونىڭ ھەم 75-يىلى قۇرۇلۇشى. ئىلگىرىمۇ داۋاملىق ھالەتتە ناتونىڭ مۇشۇ بىزگە ئالاقىدار بولغان نۇقتىسى ئەڭ كۈچلۈك، خىتايغا ئىشلەتكەن ئىپادىسى ھەمدە ۋاشىنگتون مۇشۇ 10-ئىيۇل ناتو ۋاشىنگتون خىتابنامىسىدە. ئىلگىرىمۇ ئەلۋەتتە بۇ يىغىن ئېچىلىشتىن بۇرۇنمۇ يېنس ستولتېنبېرگ، مەسىلەن، خىتاينىڭ پۈتۈن غەرب دۆلەتلىرى بىلەن تىجارىتىنى ھەممە ئىشنى ئوخشاش قىلىپ، ئۇنىڭ كەينىدىن ياۋروپادا بولۇۋاتقان ئەڭ چوڭ ئۇرۇشقا بۇ رۇسىيەنىڭ كەينىگە ياردەم بېرىپ تۇرۇپ، بۇنداق بىمالال يۈرۈشى مۇمكىن ئەمەس، بىز بۇنىڭغا رۇخسەت قىلمايمىز، بەدەل تۆلىتىمىز، ئۇ بۇ دەپ ئىپادىلىرىنى بىلدۈرۈپ كېلىۋاتقانىدى. بۇ خىتابنامىدە بۇ قېتىم ئىشلەتكەن ئىپادىلەر خىتاينى ھالقىلىق ئىتتىرگۈچى كۈچ دەپ، بۇرۇن مەسىلەن خىتاي رۇسىيەنى قوللىدى دېگەندەك ئىپادىلەر ئىشلەتكەن بولسا، بۇ ئىپادە بىلەن ئەڭ كۈچلۈك شەكىلدە ئىپادە بىلدۈردى ۋە بۇنىڭغا توختىتىشنى، رۇسىيەگە بولغان ياردەمنى بۇنىڭغا چاقىردى. خىتاي بولسا ھەر دائىمقىدەك شۈگرەپ چىقىپ، يەنە ئامېرىكىنى قارىلاپ، شۇ ئامېرىكىنىڭ گېپىگە كىرىپ، ناتو قۇرۇق ئۆسەك سۆز تارقاتتى دەپ چىچىڭىش بولۇۋاتىدۇ. بۇ ئىپادىلەرگە قانداق قارايسىز؟ ناتونىڭ بۇندىن كېيىنكى سىياسىتى تېخىمۇ قاتتىق بولامدۇ خىتايغا نىسبەتەن؟ ئەمدى ھازىر ناتونىڭكى مۇشۇ ھازىرقى ھالى ئەگەردە داۋام قىلىدىغان بولسا، ھەربىي جەھەتتە، مۇداپىئە جەھەتتە، خەۋپسىزلىك جەھەتتە ئەمدى خىتاي، رۇسىيەدەك دۆلەتلەرنى نىشانغا ئالىدۇ دېگەن گەپ. ئەگەردە ناتو تەشكىلاتىنى بىر چۈگىۋېتەيلى ئەمدى، بۇنىڭ ئىشى تۈگىدى دەپ. مىسالغا، ترامپ ئەگەردە كېلىپ قالسا، بۇرۇنقىدەك، بۇرۇنقىسىغا قارىساق، ئەمدى ناتو ئۇنچىلىك بىر ئەھمىيەتلىك ئەمەس دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن فرانسىيەنىڭكى جۇمھۇر رەئىسى نېمە دېدى؟ ناتونىڭ مېڭىسى ئۆلدى دەپ. بۇنداق گەپلەرمۇ بار. ئەگەردە بۇ گەپلەرنى قايرىپ قويۇپ، ناتو مۇشۇنداقلا ماڭىدىغان بولسا، ئەمدى شۇ بۇنىڭدىن كېيىن خىتاي رۇسىيەنى بىر نىشانغا ئېلىش، ئۇ نىشانغا ئېلىش بىلەن ناتو تەشكىلاتلارنى، تەشكىلات ئەزالىرىنى تېخىمۇ بىر ئىتتىپاق ھالىغا ئەكىرەلەيدۇ ۋە دۇنيانىڭكى تىنچلىقىنى قوغدىيالايدۇ. پەقەت بىر مەسىلە بار، چۈنكى ناتونىڭ قۇرۇلۇشى مۇشۇ شىمالىي ئاتلانتىك دۆلەتلەرنىڭكى خەۋپسىزلىكىنى قوغدايدىغان بىر تەشكىلات. بۇ سوغۇق ئۇرۇش ۋاقتىدا چوڭ رول ئوينىغان. ئەمدى سوۋېتلارمۇ ۋارشاۋا پاكت دېگەن بىر تەشكىلاتنىمۇ قۇرغان. ئەمما بۇ سوغۇق ئۇرۇشى تۈگىگەندىن كېيىن، يەنى سوۋېتلار يىمىرىلگەندىن كېيىن، بۇ ۋارشاۋا پاكت، نېمە، تۈگىدى، يىمىرىلدى، ئۇمۇ تۈگىدى. ئەمدى ئۇ تۈگىگەندىن كېيىن بۇ ناتونىڭكى داۋام، بۇ تەشكىلاتنىڭ داۋام بولۇشى مەسىلىسى تالاش-تارتىشقا كىردى. بۇنىڭدىن كېيىن نېمىگە قارىتا ناتو بولىدۇ، يەنى؟ نېمىگە قارىتا، كىمگە قارىتا، قايسى كۈچكە قارىتا بىز مۇداپىئە قىلىمىز دېگەندەك. چۈنكى دۈشمەن كەتتى، رەقىب كەتتى. شۇنىڭ بىلەن بۇ 1996-يىلغىچە مۇزاكىرە قىلدى، قىلدى، قىلدى. ۋە ئۇ ۋاقتىدا ئانىڭدىن كېيىن ما ياۋروپانىڭكى شەرق تەرەپكە ئېچىلىشى، يېيىلىشى. يەنى شەرقىي ياۋروپا دۆلەتلەرنىڭ، ئورتا شەرقىي ياۋروپا بەزى دۆلەتلەرنى ياۋروپا بىرلىكىگە ئېلىش باسقۇچلار باشلىدى. بۇ جەرياندا ناتومۇ مۇشۇ كېڭىيىشكە باشلىدى. جىق تەنقىدلەرگە ئۇچرىدى. بۇ نېمە ئىش قىلىۋاتىدۇ بۇ دەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ 2001دىن كېيىن، يەنى 11 سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن ناتو ئۇنىڭدىن كېيىن ئاخىرىدا بىر نىشاننى تاپتى. بۇ بولسا ئىسلامىك تېررورىستلار. شۇنىڭ بىلەن بۇ ئىسلامىك تېررورىستلار بىلەنمۇ كۈرەش قىلىمىز دەپ بۇنى ناتونى قوغداپ قېلىش ئۈچۈن تىرىشتى. بۇ جەرياندا نۇرغۇن دۆلەتلەر ناتوغا ئۆتەيدىغان ئايداتنىمۇ ئازالتتى. بولۇپمۇ ياۋروپا دۆلەتلىرى. شۇنىڭ بىلەن ناتودا ئەمدى شۇ قورال جەھەتتىن، ناتونى قوللاش جەھەتتىن ئامېرىكا ئەڭ كۆپ كۈچ سەرپ قىلدى. ئۇنىڭدىن باشقا تۈركىيە. تۈركىيە ئارمىيىسى بىلەن ئۇنى قوللاپ تۇردى. ياۋروپا دۆلەتلەر ئاستا-ئاستا بۇ ئارقىغا چېكىنىپ مېڭىشقا باشلىدى. چۈنكى ناتونىڭكى داۋاملىق بىر تەشكىلات بولۇشىنىڭكى بۇ مەشرۇئىيىتى، يەنى ھەققى نەدە دەپ سوراشقا باشلايدۇ. چۈنكى بۇنىڭدىن كېيىن جەڭ تۈگىدى دەيدۇ. بۇ جەڭ بۇنىڭدىن كېيىن بولمايدۇ دەيدىغان لىبېرالىست كۆرۈشتە بولغان ئىنسانلار مۇشۇ غەربتە كۈچلەندى. چۈنكى بۇ دۆلەتلەر ئارىسىدىكى زىددىيەتلەرنى ئەسلىدە جەڭ بىلەن ئەمەس، ھەمكارلىق يولى بىلەن، مىسالغا بىز بىر مەسىلىلەردە ھەمكارلىق يولىغا كىرىمىز. بىز ئورتاق بىر مەنپەئەتكە كىرگەچكە، بۇنداق جەڭلەر، توقۇنۇشلۇقلار ئازالىدۇ دەيدىغان بىر كۆز قاراش بۇ نېمە، غەرب دۆلەتلەرگە ھاكىم بولدى. ياۋروپا بىرلىكىمۇ قۇرۇلۇشىمۇ تېزلەشتى. ئۇنىڭدىن كېيىن بۇ ياۋروپا بىرلىكى قۇرۇلغاندىن كېيىن ياۋروپادا بۇنىڭدىن كېيىن جەڭمۇ بولمايدۇ. چۈنكى بۇلار ھەممىسى بىرلىكتە. تاكى 2008دە خەلقئارادا بىر فىنانس، ئىقتىسادىي ۋە پۇل مۇئامىلىسى كىرىزىس چىقتى. شۇ ۋاقتىدا ئانىڭدىن كېيىن ياۋروپا دۆلەتلەر ياۋروپا بىرلىكىگە كىرمىسەكمۇ بولىدىكەن، ئۇ بۇ دېگەن گەپلەرنىمۇ ئوتتۇرىغا چىقارغاندىن كېيىن بۇ ياۋروپا بىرلىكىدىكى ئۇ بىرلىكلىك، بىرلىكتىلىك بىراز بىر گۇمانلىق بولۇپ قالدى. ئەمدى ناتوغا كەلسەك، ناتونىڭكى ئەھۋالىمۇ شۇنداق. يەنى بۇ جەڭ بولمىسا، توقۇنۇشلۇقلار بولمىسا، جەڭنى ئەبەقى دېگەندەك ھەمكارلىق يولى بىلەن، ھەمكارلىق تەكلىپىنى سۇنۇش بىلەن، بىرلىكتە بىر ئىشقا كىرگەندىن كېيىن بىز مەنپەئەتنىمۇ ئورتاق پايلاشقاچقا بۇنداق بولمايدۇ. شۇنىڭ ناتونى قالدۇرۇش دېگەن گەپلەر چىقتى. بۇ ناتو ئاخىرى قاچان ئەڭ ئاخىرىدا بىر ئۆزگىرىش بولدى، ئىدىيە جەھەتتىن، كونسېپت جەھەتتىن دېگەندە، مۇشۇ خىتاينىڭ يۈكسىلىشى ۋە شى جىنپىڭنىڭ 2016دىن كېيىن دۇنياغا مەيدان ئوقۇشى بىلەن باشلىدى. ئاستا-ئاستا مۇشۇ خىتاي بۇنىڭدىن كېيىن جاھاننى سورايمەن دەپ مەيدان ئوقۇۋاتىدۇ. بۇنىڭغا تەدبىر بولۇش لازىم. خىتاي بۇ سىياسىي گەپ بىلەن ئەمەس، شۇنداقلا ھەربىي كۈچى بىلەن ئاۋۇ ئۇرۇش پاراخوتنىڭكى سانى بىلەن، ئايروپىلاننىڭ سانى بىلەن، ئۇرۇش ئايروپىلانى ۋە بۇ ئۇزۇن مەنزىللىك روكەتلەر بىلەنمۇ جاۋاب بېرىۋاتىدۇ غەربكە. شۇنىڭغا بۇ باشقا يەردىن خەۋپ، تەھدىت ئىزدەپ يۈرسەك، مەيەردىن چىقتى بۇ خىتاي؟ بىز ئويلىغاندەك خىتاي ئەمەسكەن، بۇلار 5000 يىللىق مەدەنىيەتلىك بىر دەۋلەت دەۋاتاتتى. بۇلارمۇ ئاشۇ جەڭ بىلەن، ئۆلۈم بىلەن مۇشۇنداق بىر ھاكىمىيەتنى، يەنى دۇنيانىڭ ھاكىمىيىتىنى قولغا چۈشۈرىدىغان ئوخشىمامدۇ دېگەندەك بۇ گەپلەر چىقىشقا باشلىدى. شۇنىڭ بىلەن بۇ 2017دە ھەر يىلى 2-ئايدا مۇشۇ ميۇنختا، گېرمانىيەنىڭ ميۇنخ شەھىرىدە خەلقئارا خەۋپسىزلىك كونفېرانسى بار. بۇ يەرگە دۆلەتلەرنىڭكى رەئىسلىرى، مۇناسىۋەتلىك مۇتەخەسسىسلىرى دېگەندەك، ئىستراتېگىيە مۇتەخەسسىسلەر مۇنداق يىغىن قىلىدۇ. بۇ يەردە دۇنيانىڭ خەۋپسىزلىك مەسىلىسىنى مۇزاكىرە قىلغاندەك، كەلگۈسىدە نېمە بولىدۇ، نېمە بولمايدۇ دېگەننىمۇ ئوتتۇرىغا قويىدۇ. بۇ 2017دىكى يىغىندا بىر دوكلات تەييارلانغان، يەنى يىغىن ئۈچۈن تەييارلىغان بىر دوكلات بار. بۇ گېرمانىيەنىڭكى بىر ئەقىل ئامبىرى تەرەپتىن تەييارلىنىدۇ. بۇنىڭكى، دوكلاتنىڭ ئىسمى مۇشۇ بىزنى كۈتۈۋاتقان كېلەچەك. يەنى خىتاي بۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي، سىياسىي، ھەربىي ھەر جەھەتتىن يۈكسىلىپ كېلىۋاتىدۇ. غەربلەرنى بىر تەرەپ قىلىدۇ. غەرب مەدەنىيىتى بۇ دۇنيانىڭ ئاساسىي مەدەنىيىتى بولالمايدۇ بۇنىڭدىن كېيىن. غەربنىڭ دېموكراتىيە تۈزۈمى بۇزۇلىدۇ. ئىنسان ھەقلىرى دېگەندەك قىممەتلەر يوقىلىدۇ دېگەن نۇرغۇن بىر نېمە، قورقۇنچ بىر نېمىلەرنى، خەۋپلەرنى يېزىپ چىققان. بۇنداق بىر پەيتتە بىز قانداق قىلىمىز دېگەن تەكلىپلەرنىمۇ سۇنغان بولىدۇ. يەنى خىتاي بىلەن يا ياخشى بولۇپ، جاھاننى خىتاي بىلەن ئورتاقلىشىمىز، يا خىتايغا ئۇتۇپ بېرىمىز، ياكى خىتاينى يېڭىمىز. بۇنى قانداق قىلىمىز دېگەندەك بۇ تەكلىپلەر ۋە مۇزاكىرىلەر بولغاندىن كېيىن، غەرب دۇنياسى ھەمدە مۇشۇ خىتايغا قارشى بىر قورقۇ دەيمىزمۇ، يەنى ئەنسىرەشلەر باشلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاۋۇ ھېلىقى ئىچكى تەرەپتە بۇلارنىمۇ مۇزاكىرە قىلىشقا باشلىدى، خىتايغا قارشى قانداق قىلىمىز دەپ. ئەمما ئاڭغىچە بۇ ئامېرىكىدا ترامپ سايلانغاندىن كېيىن، ترامپنىڭ غەرب دۆلەتلىرى بىلەن، ماۋۇ ياۋروپا ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەنمۇ مۇناسىۋەتلەر يىرىكلەشتى. ئۇنىڭكى ئويى ئەمدى ئامېرىكا بىرىنچى بولىدۇ. ئامېرىكىنىڭ مەنپەئەتى ھەممە نېمىدىن بىرىنچى بولىدۇ. ناتو دېسەڭ، ئامېرىكا جىق پۇل تۆلەيدىغان يەر ئەمەس. قورالنى ئەڭ جىق بېرىدىغان يەر ئەمەس. سىلەرمۇ بېرىڭلار. ژاپونىيە، جەنۇبىي كورېيە، بۈگۈنلەردە تايۋان. ئۇلارنى قوغداۋاتىمىز. ئۇ قوغداش پۇلىنىمۇ تۆلىسۇن دېگەندىن كېيىن، بۇ دۆلەتلەر سەن پۇلغا قارشى بۇنى قىلغان بولساڭ، مەنمۇ ئۆزۈم پۇل خەجلەپ ئۆزۈمنى قوغدايمەن دەيدىغان بىر ئەھۋاللار پەيدا بولدى. بۇ خىتايغا بىر نېمە دەيمىز، ھېلىقى، خىتايغا بولغان بېسىم ئازالدى. يەنى 2016دىن كېيىنكى ۋەزىيەتتە. ئەبەقى مەن دېگەن ناتونىڭكى كونسېپتىنى ئۆزگەرتىدىغان ئاۋۇ ئەنسىرەشتىن تۈپەيلى بۇ ئوتتۇرىغا چىققان چۈشەنچىلەر ئاجىزلايدۇ. شۇنىڭغا بۇ ترامپنىڭ ناتوغا قارشى بۇ مەنپىي كۆز قارىشىمۇ ناتونى تېخىمۇ ئاجىزلاشتۇردى. ئەمما بۇ ترامپنىڭكى سايلامدا ئۇتالمىغاندىن كېيىن، كەتكەندىن كېيىن، ناتو دەرھال، ناتو تەشكىلاتى 2030 ۋىزىيون دېگەن بىر نېمىنى، دوكلاتنى تەييار قىلدى. ۋە 2030غىچە خىتايغا تاقابىل تۇرۇش ئۈچۈن ناتو ھەمەن ئۆزىنى كۈچلەندۈرۈش لازىم. ئەزا دۆلەتلەر ھەممىسى مۇشۇ دۆلەتنىڭ ئىقتىسادىي كۈچىنى كۆرسىتىدىغان GDPنىڭ 2%نى تۆلەش لازىم دېگەندەك ئاشۇنداق قارارلارنى ئالدى. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاي دېگەن ئۇ يەردە تۇرسا، بىز مۇ يەردە تۇرساق دېگەنلەر بار. ئەمما بۇ دوكلاتتا دەيدۇ، خىتاي ھازىر ئاق دېڭىزغىچە كېلىپ، مانېۋىر ئېلىپ بېرىۋاتىدۇ، ھەربىي مانېۋىر. ئافرىكىدا بىزنىڭكى مەنپەئەتلەرگە چېقىنىۋاتىدۇ. بىزنىڭكى قىممەت قاراشلىرىمىزغا، دېموكراتىيە تۈزۈمىمىزگە، ئىنسان ھەقلىرى بۇ قىممەت قاراشلىرىمىزگە زىيان بېرىۋاتىدۇ. ھەتتا چۈگۈۋاتىدۇ، بۇزۇۋاتىدۇ. ئۆزىنىڭكى دىكتاتورلۇق ئىدىيەسىنى بىر دۇنياغا سۇنۇۋاتىدۇ. بۇنىڭدىنمۇ چوڭ خەۋپ بولامدۇ؟ دېگەندەك مۇنداق بىر دوكلات چىقتى ۋە ئۇ دوكلاتنىڭكى روھى ھازىرغىچە داۋام قىلىۋاتىدۇ. يەنى خىتايغا قارشى بىر نېمە، بىر بىرلىكنى تېخىمۇ كۈچلەندۈرۈش. يەنە بۇ 2018دە بۇ ترامپ ھۆكۈمىتى ئامېرىكىنىڭكى ئەڭ چوڭ خەۋپسىزلىك مەسىلىسى ھەققىدە مۇ بىر پىكىرنى ئوتتۇرىغا قويغان بولدى. چۈنكى ئامېرىكىدا ھەر بىر يېڭى ھۆكۈمەت كەلسە، بۇنىڭدىن كېيىنكى ئامېرىكىنىڭكى خەۋپسىزلىك سىياسىتى نېمە بولىدۇ دەپ، ئامېرىكا مىللىي خەۋپسىزلىك دوكلاتى دەيدىغان، ھۆججىتى دەيدىغان بىر ھۆججەتنى ئېلان قىلدى. ترامپ ھۆكۈمىتى 2018، 2017نىڭ ئاخىرقى ئايدا، يەنى 12-ئاينىڭ ئاخىرلىرىدا ئېلان قىلدى. ئۇ يەردە دەيدۇ، ئامېرىكىنىڭكى بۇنىڭدىن كېيىن خەۋپسىزلىك سىياسىتىندە بۇ تېررورىزمنى قالدۇرۇۋەتتۇق. ئۇنىڭ يېرىگە خىتاي ۋە رۇسىيەدەك ئامېرىكىنىڭ ۋە ئامېرىكىنىڭ دۇنيادىكى مەنپەئەتىگە زىيان بېرىدىغان بۇ ئىككى دۆلەتنى نىشانغا ئالدۇق. شۇنىڭ بىلەن ھەم ئامېرىكىنىڭكى بۇ يەردىكى تەرەققىياتى ھەمدە بۇ ياۋروپادىكى بەزى تەرەققىياتنىڭ خىتاينى ۋە نىشانغا ئېلىشىنى تېخىمۇ ھەقلىق ھالىغا ئەكېلىۋاتىدۇ. ئەمما ناتو ئىسمىدا بولغاندەك ئۇ نېمە، ئاتلانتىك دۆلەتلەرنىڭكى خەۋپسىزلىك بىرلىكى، بۇنىڭدىن ئىسمى ئۆزگىرەمدۇ، ئۇنى بىلمەيمەن. ئەمما ھازىر خىتاي ۋە رۇسىيەنىڭ دۇنياغا سالغان بۇ خەۋپكە قارشى ھەربىي كۈچىنى، مۇداپىئە كۈچىنى، ھەتتا ئۇرۇش كۈچىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن، بىرلىكتە بولغانلىقىنى تېخىمۇ كۈچلەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. بۇداقى ۋاشىنگتوندىكى بۇ يىغىنىدا مۇشۇ ئۇچۇرنى بەرگەن بولدى. خىتاي قاقشاپ كەتتى، تىللاپ كەتتى. جاھاننى سەن يالغۇز سورامسەن، جاھان تىنچ تۇرسا، سەن نېمىشقا جېدەل چىقىرىسەن، نېمىشقا بىزدەك ياخشى دۆلەتنى نىشانغا ئالىسەن دېگەندەك دەۋاتىدۇ، ئەمما ما تەرەپنىڭكى خىتاينىڭ سالغان تەھدىتىنىڭ ھېسسىگە خىتاي قارىمايۋاتىدۇ. يەنى غەرب دۆلەتلەر سېنى بىر تەھدىت دەپ كۆرۈۋاتىدۇ. نېمە دەپ تەھدىت سالدى؟ ئەبەدىن بېرى بىز دەۋاتىمىز. بۇ جاھاننى سورايمەن دەۋاتىدۇ. يەنى مەن كۆپ ئۇتۇقلۇق ئىستەيمەن دەيدۇ. ئۇنىڭغا، بۇنىڭغا سالدۇرۇۋاتىدۇ. بۇ قىلمىشلىقلار غەربنىڭ دېگەن بىلەن ئەسلى خىتاي ئۆزى، خىتاي مەركەزلىك. ئەمدى خىتاي مەن خوجايىن بولسام، باشقىلار مېنىڭ چاپارمىنىم بولسا. شۇنداق، ھە. بۇ ھېلىقى كۇڭزىنىڭكى ئىدىيەسىدىكى بار نەرسىلەر بۇ. 2500 يىلدىن بېرى خىتاينىڭكى ئەنئەنىسىدە بار نەرسە، يەنى جاھانغا ھاكىم بولۇش. شۇنىڭغا بۇ شى جىنپىڭنىڭكى ھېلىقى يېڭى چىقىپ بىر گەپنى دېدىغۇ، خىتاينىڭ چۈشى دەپ. يەنى خىتاينى يېڭىدىن جانلاندۇرۇش دەيدىغان بىر گېپى بار. خىتاي مىللىتىنى يېڭىدىن جانلاندۇرۇش. ھەمدە يېڭىدىن دېگەن ۋاقتىدا كونىسى بار، شۇنداقمۇ؟ كونىسى قايسى؟ مانچۇرمۇ، مىڭ سۇلالىسىمۇ قالغىنى؟ ئەمما بىز تارىختا جاھانغا ھاكىم بولۇپ باققان، تيەنشانى باشقۇرۇپ باققان. ھەتتا بۇ بۇندىن ئەۋۋەلكى ھېلىقى نېمە، خىتاينىڭكى باش مىنىستىرى ۋېن جياباۋنىڭ بىر سۆزى بارتى. مەن يەر يۈزىنىڭ ئادىمى، شۇنىڭغا يەر يۈزىنىڭ ھەممە ئىشىغا ئارىلىشىمەن دەيدۇ. يەر يۈزىندە شۇنداق جىق دەۋلەت تۇرسا، سەن يەر يۈزىنىڭ ئادىمى، تامام، مەسىلە يوق. ئەمما ھەممە ئىشقا ئارىلىشىمەن دېگەن نېمە دېگەن گەپ ئەمدى؟ يەنى مەن كۈچۈم بىلەن ئامېرىكىنى يوقىتىمەن دېگەن گەپمۇ ياكى ئافغانىستاننى يۇتۇۋالىمەن دېگەن گەپمۇ، ھىندىستاننى پارامپارچە قىلىمەن دېگەن گەپ. يەنى بەزى مۇشۇنداق يوشۇرۇن گەپلەر باشقا دەۋلەتلەر تەرەپتىن بەلكى خاتا چۈشىنىۋالىدۇ. ئەمما سەن ئاشۇنىڭ خاتا چۈشىنىلىشىگە سەۋەب بولدۇڭ. ئۇ خاتا چۈشىنىۋالغاچقا، بۇنىڭدىن كېيىن ساڭىمۇ ئىنكاسنىمۇ ئاشۇ شەكىلدە كۆرسىتىدۇ. خوش. ئۇنداقتا سەنمۇ ئۇ ئىدىيەڭدىكى نېمىنى ئۇنتۇش لازىم. جاھانغا ھاكىم بولىمەن. مىسالغا، بىر قانچە دۆلەت بار، ھازىرغىچە ئۇنتۇغىنى يوق. مىسال، رۇسىيە. بۇرۇن چارلىق رۇسىيە مۇنداق كۈچلۈك، سوۋېت مۇنداق كۈچلۈك، شۇنىڭغا بىز يەنىلا كۈچلۈك بولىمىز، ئاۋۇ نېمىنى، ئۇكرائىنانى ئالىمىز، گۈرجىستاننى ئالىمىز، جورجىيانى دېگەندەك. ئىرانمۇ شۇنداق. مېنىڭكى ساسانىي دېگەن بىر دۆلىتىم بارتى، ئاشۇ شۇنداق كەڭ دائىرىگە ھاكىم بولغان، ئاشۇنداق بىر كۈچكە ئىگە بولمىسام بولمايدۇ دېدى. خىتايمۇ شۇنداق. شۇنىڭغا بۇ خىل تارىختىكى يېڭىدىن ھېلىقى ياساپ قۇرۇپ چىقىمەن دېگەن ۋاقتىدا، بەلكىم بۈگۈنكى دۇنيانىڭ تەڭپۇڭلۇقىنى بۇزۇپ قويسا، ئۇ ۋاقتىدا باشقىلىرى بىرلىكتە ساڭا قارشى چىقىشنىڭ سەۋەبىنىمۇ يارىتىپ قالسا. ماۋۇ ناتونىڭكى مەسىلىسى مۇشۇنداق بىر مەسىلە دەپ ئويلايمەن. خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن خىتاينىڭ بۇ چۈشلىرى چۈش بوپلا قېلىۋەرسۇن ئىنشاللا دەپ ئۈمىد قىلىمىز. ناتونىڭ ئىچىدە، مەسىلەن، ماكروندەك قوللاشقا ئېرىشەلمەيۋاتقان، بەزى بىرلىرىنىڭكى ئۇندا ئاندا-مۇندا گەپلىرى بولغان بىلەن، بۈگۈن سىز يۇقىرى سۆزلەپ ئۆتكەندەك، ئىقتىسادىيات، ھەربىي جەھەتتىن تېخىمۇ بەك كۈنسېرى كۈچەيتىپ، بۇ تەھدىتنى يوقىتىش ئۈچۈن تىرىشىۋاتقانلىقى مەلۇم. بەزى دۆلەتلەر، بۇرۇن كىرمىگەن دۆلەتلەرمۇ ناتوغا كىردى، مەسىلەن، شىۋېتسىيەگە ئوخشاش. ھەم رۇسىيەنىڭ كەينىدىكى خىتاي بۇ تەھدىتلەر بىلەن. ئەمدى ترامپنىڭ مەسىلىسىنى تىلغا ئالدىڭىز، ترامپتىن مۇشۇ يەردە دېيىشىپ ئۆتەيلى. ترامپ بۇ قېتىم ئەمدى ھۇجۇمغا ئۇچرىدى. نېمىدە ئەمدى؟ ئالدىمىزدىكى سايلامدا. بۇ ھۇجۇمدىن كېيىن ئەمدى ساق ھايات قۇتۇلۇپ قالغاندىن كېيىن، نۇرغۇنلىغان سۆزلەر بولۇۋاتىدۇ ئۇنىڭكى، ھۇجۇمنى كىم قىلدى، كىم قىلمىدى، ئۇ بۇ دېگەندەك. قۇتۇلۇپ قېلىشى بىلەن تېخىمۇ بەك بۇ قېتىمقى ئالدىمىزدىكى كۈچلەندى دېگەن ئانالىزلىرىمۇ كۆپلەپ تىلغا ئېلىنىۋاتىدۇ. نۇرغۇن خەلقنىڭ قوللىشىغا بۇ تېخىمۇ بەك ئېرىشتى. بايدېن چېكىلىشى مۇمكىن، ئۇ بۇ دېگەن، چېكىنىشى مۇمكىن دېگەندەك. ئەمما ترامپنىڭكى ئاباي سىز سۆزلەپ ئۆتكەندەك، ئىلگىرىكى مەزگىلدە ھاكىمىيەت تۇتقان ۋاقتىدا، ناتوغا بولغان، ياۋروپاغا بولغان پوزىتسىيەسىنى بىلىمىز ئەمدى. بۈگۈن ھازىر ستولتېنبېرگنىڭ دەۋرىدە ئەڭ ئاخىرقى مىنۇتلىرىغىچە خىتايغا قارشى، رۇسىيەگە قارشى پۈتۈن كۈچىمىز بىلەن ئۆزىمىزنى كۈچەيتىشىمىز كېرەك دەۋاتقان بىر ۋەزىيەتتە، بۇ ئىپادىلەر ئەڭ كۆپ ئىشلىتىلىۋاتقان ۋەزىيەتتە. ترامپ كەلدى دەيلى مەسىلەنگە. يەنە ئىلگىرىكىدەك بۇنداق سىز يۇقىرى سۆزلەپ ئۆتكەن ئىشلارنى قىلىپ، خىتاي خوش بولدى بۇ ۋەزىيەتتىن ئەمدى. چۈنكى بولۇشىنى ئارزۇ قىلدى. بۇنداق بىر ۋەزىيەت بولۇپ قالغان ۋاقتىدا سىزچە ئالدىمىزدىكى كۈنلەردە، ھەتتاكى تېخى ۋەزىپىگە چىقماي تۇرۇپمۇ، مەسىلەن، تەيۋەن مەسىلىسىدىمۇ ترامپ قايسى كۈنى، ئالدىنقى كۈنى دەيمەن، بۇ بىز تەيۋەننى قوغدايدىغان ئىش بولۇپ قاپ قالسا، بىزگە پۇل تۆلىشى كېرەك، ئۇنداق ئىش يوق، ئۇ ئانى قىلدى، مانى قىلدى دېگەن ئىپادىلەرنى ئىشلىتىۋاتىدۇ، مەسىلەن. بۇ مەسىلىلەرگە قانداق قارايسىز، مەسىلەن؟ بۇ ئامېرىكا قۇرۇلغاندىن بېرى تاشقى دۇنيا ئۈچۈن ئىككى خىل بىر سىياسىتى بار. بىرسى بۇ ئىزولاتسىيون دەيدۇ. يەنى يالغۇزلا ئامېرىكىنىلا ئويلايدىغان، ئامېرىكىنىڭ سىرتىدىكى دۆلەتنى ئويلاشمايدىغان، ئۆز-ئۆزىنى باي قىلىپ، ئۆز-ئۆزىنى كۈچلۈك قىلىپ، ھېچكىم مەيدان ئوقۇيالمايدىغان بىر كۈچكە ئىگە بولۇش. بۇ تاللىغان. ئىككىنچىسى ئىنتېرناتسىونال يولى دەيدۇ. يەنى پۈتۈن دۇنيانىڭ خەۋپسىزلىكى مېنىڭ خەۋپسىزلىكىم. پۈتۈن دۇنيانىڭكى ئىقتىسادىي، تىجارىي راۋان بولۇشى مېنىڭكىمۇ ئىشىم، چۈنكى ماڭا پايدىسى بار. بۇنى قاچان بىر ئۆگىنىۋالدى دېگەن ۋاقتىدا، 1929دا دۇنيادا يامان چوڭ بىر ئىقتىسادىي كىرىزىس بولدى. ئۇ ۋاقتىدا ئامېرىكا مۇشۇ پۈتۈن مۇشۇ كىرىزىس دۆلەتلەرنىڭ ئارىسىدا ئەڭ بايتى، يەنى مۇنداق دېگەندە. پەقەت بۇ كىرىزىس داۋام قىلغان چاغدا ئامېرىكىمۇ كەمبەغەللىشىۋاتىدۇ ئەمدى. چۈنكى ئامېرىكىنىڭكى ئىشلەپچىقارغان كۈچى كۈچلۈك بولسىمۇ، ئەمما ئىشلەپچىقارغان مەھسۇلاتىنى سېتىپ ئالىدىغان دۆلەت يوق. چۈنكى ھەممىسى كىرىزىسنىڭ ئىچىدە. ئامېرىكا مۇشۇ ئىچكى ئۇرۇشىدىن كېيىنكى دەۋرلەردە ئاشۇ ئۆزىنىڭكى تەرەققىياتىغا ئەھمىيەت بەردى. ھەم ھايۋانچىلىقتا ھەم تارىمغىچە ھەمدە سانائىغا. تەرەققىي قىلغاچقا، مۇشۇ 1914، يەنى بىرىنچى دۇنيا ئۇرۇشىغىچە دەيلى، ئۇنىڭكى ئىقتىسادىي كۈچى ئەنگلىيەگە ئېرىشىپ قالاي دېگەنتى. يەنى بۈگۈنكى خىتايدەكتە ئەمدى، ئاشۇنداق بىر كۈچكە ئىگە بولغان. شۇنىڭغا بۇ 1929دىكى بۇ ئىقتىسادىي مەسىلىسى چىققان ۋاقتىدا ئامېرىكا كۈچلۈك بىر دەۋلەتتى. پەقەت ئۆزىدىن باشقا دەۋلەت ھەممىسى ھېلىقى كىرىزىس بولغاچقا، ئۆزىمۇ كىرىزىسقا ئۇچرايدۇ، ئەمما سېنىڭكى بۇ كۈچۈڭنى ھېلىقى ئىشلەپچىقارغان نەرسىلەرنى ئالىدىغان ئادەم يوق. شۇنىڭ قولۇڭدا قالىدىغان گەپ. شۇنىڭ ئامېرىكا دەيدۇكى، بىز باي بولىمىز دېسەك، بىزنىڭ ئەتراپتىكىلەرمۇ باي بولۇشى لازىمكەن، يەنى. مېنىڭچىلىك بولمىسۇن دەيدىغان بىر چۈشەنچە پەيدا بولدى. بۇنىڭ ئىككىنچى بىر مىسالى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ياۋروپا دەۋلەتلەر ھەممىسى ئېرىپ قالدى، پالەچ بولۇپ قالدى. بۇ سانائىي ئىقتىسادى ناھايىتى ناچارلاشتى. بۇنداق بىر پەيتتە ئەمدى ئامېرىكا بۇلارغا ياردەم قىلىش بىر سىياسىتىنى ئوتتۇرىغا قويدى. بۇ سىياسەتنىڭكى ئىسمى مارشال پىلانى. مارشال پىلانىنىڭكى مەزمۇنى ياۋروپا دەۋلەتلەرنىڭكى ئىقتىسادىي، سانائىي تەرەققىياتىغا ياردەم قىلىش. بۇنىڭكى كۆپىنچە بىر قىسمى، ياردەمنىڭ كۆپىنچە بىر قىسمى بىكارغا. مىسالغا، مەن ساڭا 10 مىڭ تىراكتور بەردىم. بۇنى بىكارغا بەردىم. ئەمما تىراكتور بۇزۇلۇپ، بىر ۋىنتىسى چىقىپ قالسا، ۋىنتىنى سەن مەندىن ئالىسەن دېگەندەك مۇنداق بىر پىلان. ئەمما ياۋروپا دەۋلەتلىرى چاققانراق ھېلىقى تەرەققىي قىلىش ئۈچۈن ئامېرىكىنىڭ بۇ ياردىمىگە ناھايىتى خۇرسەن بولدى. ھەقىقەتەن ياۋروپامۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن چاققان بىر شەكىلدە، يەنى چاققان دېگىنىممۇ خېلى يىل داۋام قىلدىغۇ. بەزى دەۋلەتلەر بىر جەڭدىن كېيىن يوقاپ كېتىدۇ. چاققان بىر شەكىلدە كۈچلەندى. سوۋېتلەرگە قارشى تاقابىل تۇرالايدىغان بىر كۈچ ھالىغا كەلدى. ۋە شۇنداقلا بۇ ياۋروپا دەۋلەتلەرنى، بولۇپمۇ غەربىي ياۋروپا دەۋلەتلەرنىمۇ ئامېرىكىغا بېقىندۇرالىدى. يەنى سەن بەرمىگۈچە ئالالمايسەن دېگەن بىر گەپ بولدىغۇ. ئاشۇنىڭدەك بىر نېمىلەرنى قىلغان بولدى. پائالىيەتلەرنى، سىياسەتلەرنى ۋە غەرب، ئامېرىكا بۇلار بىر پۈتۈن بولدى. كېيىن ئامېرىكا جاھانغا تۈزۈم، جاھانغا سىستېم ئەكېلىمەن دەپ 45-يىلدا. شۇ پىلاننى قىلغان چاغدا مۇشۇ غەرب دەۋلەتلەر ئۇنى قوللىدى. ۋە بۈگۈن بىزنىڭ دەۋاتقان بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى دەيمىز، ئۇنىڭدىن كېيىن دۇنيا بانكىسى دەيمىز، ئۇنىڭدىن كېيىن بۇ خەلقئارا تىجارەت تەشكىلاتى دەيمىز، WTO. ئۇنىڭدىن كېيىن بۇ ناتو دەيمىز. بۈگۈن قۇرۇلۇشىدا ئامېرىكا باشچىلىقى بولغان ئاشۇ ئەبەق مەن دېگەن غەربلەر ھەممىسىنى قوللىغان. قوللىمىغان بولسا قۇرۇلۇشىمۇ بىراز قىيىن. خوش. ئەمدى ئامېرىكا دەيدىكى، بىز شۇنداق بەدەلنى بەردۇق. پۈتۈن يەردە جەڭ قىلدۇق. ئاسىيا پاسىفىكتا ژاپونلار بىلەن ئۇرۇشتۇق. ئامېرىكا جىق ئادەم ئۆلدى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ياۋروپاغا ياردەم قىلىمىز دەپ نۇرغۇن ئادىمىمىز ئۆلدى، نۇرغۇن پۇل كەتتى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئافغانىستاندا چاتاق چىقسا، يەنە بىز بېرىپ، بىز ئۆلۈۋاتىمىز. ئىراقتىكى مەسىلىلەردە يەنە بىز ئۆلۈۋاتىمىز. ئانىڭدىن كېيىن نېمە، ناچار نامنى يەنە بىز ئېلىۋاتىمىز. دۇنيانىڭ تىنچلىقىنى قوغداپ قېلىش ئۈچۈن بىز مۇشۇنداق كۈچ سەرپ قىلىۋاتىمىز، ئەمما كۈچ سەرپ قىلمىغانلار پايدا ئېلىپ قىلىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن بىز بۇنداق خەيرسەۋەر دېگەن ئىشلارنى قىلمايمىز ئەمدى. ئۆزىمىزنى قوغداپ قالىمىز. يەنى ھازىرقى ترامپنىڭكى چۈشەنچىسى بۇ ۋە ترامپقا ئاۋاز بېرىۋاتقانلارنىڭ چۈشەنچىسىمۇ بۇ. بۇدا مۇشۇ ئۇنىڭكى مۇئاۋىنى، مۇئاۋىن پىرېزىدېنتى، بۇ DJ ۋەنس دېگەن ياش بالا، ئۇمۇ مۇشۇ چۈشەنچىدە. 2016دا ترامپ نېمىگە، سايلامغا كىرگەن چاغدا، بۇ DJ ۋەنس دېگەن پىرېزىدېنت بولغان چاغدا مۇشۇ سىياسەت. ئەگەردە بىرىنچى قېتىملىقتىن تەجرىبە ساۋاق ئالغان بولسا، بىراز ئوتتۇرا ھال، يەنى بەكمۇ ئەشىرى بىر سىياسەت ئەمەس، نېمە بىلىدۇ، ئەمما نېمىشقا قارار بەردى دېگەن چاغدا بىر قارارلىق، بىر غەزەپلىك بار-دە، دېمەك. خوش. مەنمۇ زىيان تارتىمەن، ئەمما سېنىمۇ يولغا تىزگىن قىلالايمەن سېنى. خوش. يولغا ئەكېلىمەن دەپ ئويلىغان بولسا كېرەك. پەقەت بۇ تىجارىي ئۇرۇش يالغۇزلا تىجارىي ساھەدە قالمىدى. بارا-بارا بۇ قالغان ئىقتىسادىي ساھەلەرگە، تېخنولوگىيە ساھەلەرگە يېيىلدى. بۈگۈن مىسالغا خىتاينى ئەڭ چوڭ بېسىم، يەنى خىتايغا قارىتا ئەڭ چوڭ بېسىم تېخنولوگىيە. خوش. ئەمدى بۇ نېمىنىڭ، ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى تىجارەت سۇمۇمۇ يىلدىن يىلغا ئازىلىۋاتىدۇ. ھەمدە بۇ خىتاي ئامېرىكىنىڭكى بىرىنچى تىجارەت شېرىكى ئىدى. يەنى ئامېرىكىغا ئەڭ كۆپ مال ساتقان خىتاي ئىدى. ئۆتكەن يىللاردىن ئېتىبارەن مېكسىكا خىتاينىڭ ئالدىغا ئۆتتى. شۇنىڭغا بۇ ئامېرىكا خىتاينىڭ ئارىسىدىكى ئۇ تىجارىي، ئىقتىسادىي مۇناسىۋەتلەرمۇ بۇرۇنقىدەك قويۇق ئەمەس. بۇنى نېمىشقا دەيمەن دېگەن چاغدا، بۇ بۇرۇنقى دەۋرلەردە دۈشمەن دۆلەتلەر ئارىسىدا نېمىلەر، باغلار بەك كۆپ بولمايدۇ. خوش، خوش. مىسالغا، سىياسىي، ئىقتىسادىي، تىجارىي، مەدەنىيەت. دۈشمەن بولغاندىن كېيىن يا قارا يا ئاق. ئەمما ھازىرقى دۈشمەن دېگەن دۆلەتلەر بىلەن خىلمۇ خىل مۇناسىۋەتلەر بولىدۇ. مىسالغا، ئامېرىكا خىتاي مۇناسىۋىتىندە، تىجارىي مۇناسىۋىتىندە قارايدىغان بولساق، ھەر يىلنىڭكى سۇمى ئازالسىمۇ، مانا 750 مىليارد دوللارنىڭ ئۈستىدە. ياۋروپا بىلەنمۇ شۇنداق، 750 مىليارد يورو ئۈستىدە. خوش، خوش. شۇنىڭغا بۇ دۈشمەنلىك قىلساق، بۇ تىجارەت نېمە بولىدۇ دەيدىغان. ئۇنىڭدىن باشقا، ماۋۇ خەۋپسىزلىك، يەنى بۇ ئەنئەنە خەۋپسىزلىك بولمىغان خەۋپسىزلىك بار. ئىنسان قاچاقچىلىق، پاسپورت قاچاقچىلىق، شۇنداقمۇ؟ ھايۋان، ھېلىقى نادىر ھايۋانلارنى قاچاقچىلىق، مۇھىت. مۇشۇنداق ئىشلارغا خىتاي بىلەن يەنە ھەمكارلىق قىلىشقا مەجبۇر دەيدىغان گەپ بار. ئەمما بۇنداق مەسىلىلەر، بۇنداق مەسىلىلەر ئازالغانسېرى، خوش، خوش. مۇناسىۋەتلەر بارغانسېرى ئاجىزلاپ ماڭغانسېرى، ئەبەقى مەن دېگەندەك بىر-بىرسىنى باغلايدىغان ئۇ قويۇق مۇناسىۋەتمۇ ئاجىزلايدۇ دېگەن گەپ. خوش. ئاخىرى بېرىپ، بۇنچىلىك بىر تىجارەتنىمۇ، تىجارەت سۇمىنىمۇ قۇربان قىلدۇق، ئۇرۇشساق ئۇرۇشتۇق، جەڭ قىلساق قىلدۇق دەپ نۇقتىلارغىمۇ كېلىپ قېلىشى مۇمكىن. ئەمما بۇ ھېلىقى ئەڭ ئاخىرىدا ھېلىقى پۈتۈن سىياسەتلەر تۈگەپ، ھەل قىلالمىغان ۋاقتىدا قىلىدىغان ئىش. ئەمما ئاڭغىچە باشقا ئۇسلۇبلار بار، يەنى يامان جىق ئۇسلۇبلار بار خىتاي ئامېرىكا ئارىسىدىكى بۇ توقۇنۇشلۇقلارنى ھەل قىلىش ئۈچۈن. خوش. ئەمدى ناھايىتى تەپسىلىي جاۋاب بەردىڭىز، كۆپ رەھمەت. ئەمدى بۇ ترامپنىڭكى، ئەلۋەتتە، ئىلگىرىكى بېشىغا يېگەن توقماقلار سەۋەبىدىن خىتاي مەسىلەنگە ھەم بىر تەرەپتىن مۇنداق قارىسىڭىز، ترامپنىڭ بۇ سۆزلىرى، ياۋروپا ئىتتىپاقى، ناتونىڭ نېمىسى، تەيۋەن توغرۇلۇق بۇنداق گەپلىرى خىتايغا بىر تەرەپتىن خۇش ياقىدىغان گەپلەر بولسىمۇ، ئۇنىڭ كېلىشىنى خىتايمۇ قايتىدىن سايلىنىپ چىقىشىنى خىتايمۇ خالىماسلىقى مۇمكىن. ئىككىنچى بىر مەسىلە، سىز يۇقىرىدا سۆزلەپ ئۆتۈلگەن نەرسىلەر ئەمەلىيەتتە ئامېرىكىنىڭ بۈگۈن شۇنداق كۈچلىنىشىگە، دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ئىشلارغا ئارىلاشقانلىقى ئۈچۈن ئامېرىكا بۈگۈن ئامېرىكا بولدى دېمەكچى. نۇرغۇن، ھەممە يەردە ئۆزىنىڭ سۆزىنى ئۆتكۈزۈش ئۈچۈن تىرىشقان. مەسىلەن، ئامېرىكا پەقەتلا ئامېرىكا دەپ ئۆزىنىڭ ئىچىگە قاچسا، ئۇنىڭ رەقىبلىرىگە مەيدان ئېچىلدى دېگەن گەپ ئەمدى نۇرغۇن ساھەلەردە. لېكىن سۆزىڭىزدە دېدىڭىز، كىم كەلسە كەلسۇن، خىتاي ئاساسىي ئۇنىڭكى رەقىب بولۇش نېمىسى ئۆزگەرمەيدۇ دەپ. بۇنى داۋاملىق سۆزلەپ كېلىۋاتىسىز. لېكىن بۇنداق بىر سۆزلەر، مەسىلەن، ترامپقا نىسبەتەن مۇشۇ ئۇقۇم، ئەگەردە ھەتتاكى ترامپنىڭ مەسىلىسى، مەسىلەن، ئىلگىرى ھاكىمىيەت تۇتقان ۋاقتىدا، مەسىلەن، مۇسۇلمانلار، مۇسۇلمان دۆلەتلىرىگە تۇتقان پوزىتسىيەلىرى مەلۇم. ھەتتاكى شەرقىي تۈركىستان مەسىلىسىمۇ بۇنىڭدىن كېيىن ترامپ كەلسە قانداق بىر مۇشۇ لاگېر سىياسىتى مەسىلىسىدە ئۆز ۋاقتىدا شۇ گەپلەرمۇ چىقىپ كەتكەن. شى جىنپىڭنىڭ بۇنى سېلىشىغا كۆز يۇمغان دېگەندەك. مەسىلەن، بۇندىن كېيىن ئۇيغۇرلارغا، بىزنىڭ سىياسەتلىرىمىزگە قانداق تەسىر كۆرسىتىدۇ، مەسىلەن؟ بىر مۇنچە مەسىلىلەر بار-دە ترامپنىڭ. توغرا. شۇنداق. ئەمدى ترامپ خىتاينى نىشان قىلىپ تۇتىدۇ دەپ دەۋاتىمەن. ئەمما ئۇنىڭكى چىقىش نۇقتىسى، ئامېرىكىغا زىيان بەرمىسەڭ، بىزگە پايدىنى بېرىپ تۇرساڭ، مەن ساڭا چېقىنمايمەن دېگەن مانا چىقىدۇ. بۇ نۇقتىدا ئويلايدۇ ترامپ يەنى. ھە. شۇنىڭغا بۇ قالغان ئۇ ئامېرىكا ئۇيغۇرلار ئۈچۈن ياخشى ئەمەس دېگەن گەپتە بۇ. ھە، ئامېرىكان پىرېزىدېنتلەرگە ئوخشىمايدىغان تەرىپى يەنە مۇشۇ. پەقەت سەن بوشاتقان يەرنى چوقۇم باشقىلىرى تولدۇرىدۇ. ئۇ تولدۇرغانسېرى سېنىڭكى دائىرەڭ تارىلىدۇ. ئەبەي مەن دېگەندەك، 1929دىكى ئۇ كرىزىستە ئامېرىكىنىڭ يالغۇز بېشىغا مۇشۇنداق كەتتى. ئەمما يەنە زىيان تارتتىڭ سەن. دېمەك، ئەتراپىڭغا بىر گۈل، بىر ئەتىرگۈل، چىرايلىق كۆرۈنۈشنىڭكى سەۋەبى يالغۇزلا ئۇ قىپقىزىل بولغاچقىلا ئەمەس، تىكەنلىرى بولغاچ ئەمەس. ئۇنىڭ ئەتراپىدا ياپراقلارمۇ بولۇشى لازىم. يېشىل نەچچە ياپراقنىڭ ئوتتۇرىدا قىزىل بولسا، ئۇ ۋاقتىدا چىرايلىق كۆرۈنىدۇ. شۇنىڭغا بۇ ئەتراپىڭدا بۇ نېمىلەر، سېنىڭكى ئىتتىپاقداشلارمۇ بولۇشى كېرەك. مەنچە ئامېرىكانىڭكى كېيىنكى 100 يىللاردا بۇ تەجرىبە ترامپنىڭكى سىياسىتىگىمۇ تەسىر قىلىدۇ دەپ ئويلايمەن، ئەبەي دېگەندەك. جۇمۇدا ئىنتېرناتسىونال تەشكىلات، نېمە، ئىنتېرنېشنال نېمىسى، چۈشەنچىسىمۇ بولىدۇ دەپ ئويلايمەن. خوش. پەقەت ئەگەردە خىتاي ئامېرىكا بىلەن يۇمشاق بىر سىياسەتنى ئېلىپ بارايلى دەيدىغان، مىسالغا ئۆز ۋاقتىدا بۇ خىتاينىڭكى دېڭ شياۋپىڭ مۇشۇنداق بىر سىياسەتنى ئۆزگەرتىپ، كونا ماۋنىڭ سىياسىتىنى ئۆزگەرتىپ، مۇنداق بىر يۇمشاق سىياسەتنى ئېلىپ باردى. ۋە يامان جىق پايدا ئالدى خىتايلار. ئۇ ۋاقتىدا بۇ ئۆزگەرسەك چاتاق بولماسمۇ دەپ بېسىم كەلگەن چاغدا دېڭ شياۋپىڭنىڭ بىر گېپى بارتى. ئامېرىكا بىلەن دوست بولغان، ئەمما كەمبەغەل بولغان دۆلەتنى ھېچ كۆردۈڭمۇ؟ شۇنىڭ بىلەن بۇ ئامېرىكا بىلەن دوست بولسا باي بولىدۇ دېگەن گەپ. قاقباش خىتاي. شۇنىڭ خىتاي بۇنىڭدىن يامان جىق پايدا ئالدى. ھازىر خىتاي شى جىنپىڭ بىلەن بىرلىكتە ئامېرىكىغا مەيدان ئوقۇش بىر سىياسەتنى قىلىۋاتىدۇ. كەلگۈسىدە بىرلىرى قوپۇپ شى جىنپىڭگىمۇ ئۆگەتسە، ئامېرىكا بىلەن دوست بولغان دۆلەتلەردە كەمبەغەل بارمۇ دېگەندەكچۇ، ياكى ئامېرىكا بىلەن دۈشمەن بولغان دۆلەتلەردە باي بولغان بارمۇ دەپچۇ. ئەگەردە ئاشۇنداق بىر ئۆزگىرىش بولۇپ قالسا، ئۇ ۋاقتىدا ئامېرىكا خىتاي مۇناسىۋىتى بىر دوستانە مۇناسىۋەتكە ئايلىنىدۇ. ئۇ ۋاقتىدا ئۇيغۇر مەسىلىسى بۇ كەينىدە قېلىشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن بۇ ئۇيغۇر مەسىلىسى خەلقئارادا ھازىر ئىنسان ھەقلىرى مەسىلىسى ۋە قىممەت قاراشلار مەسىلىسى دەپ كۆرۈپ، تېخى بىر ستراتېگىيەلىك بىر سىياسىي كوزۇر مەسىلىسىگە تېخى ئايلانمىدى تېخى. شۇنىڭغا بۇ قىممەت قاراشلىرى، ئىنسان ھەقلىرى، ئۇ بۇ چۈشۈپلا كەتسە، ئۇيغۇر مەسىلىسىمۇ يەنى خەلقئارا كۈن تەرتىپتە چۈشۈپ قالىدۇ. يەنى بۇ ئىشلار بەك ئاسان چۈشۈپ قالىدۇ. ھېلىقى چىقىش قىيىن بولسا، ئەمما چۈشۈش ئاسان ئەمدى. ئەگەردە مۇشۇنداق بىر يېقىن مۇناسىۋەت بولۇپ كەتسە، مىسال، بىر مىسالنى بېرىپ، تېخىمۇ ماۋۇ گېپىمنى ئېنىقلاپ، ئېنىق دەپ بېرەي. مۇشۇ سوغۇق ئۇرۇش ۋاقتىدا گېرمانىيەدە قۇرۇلغان، غەرب دۆلەتلەرنىڭ قۇرغان بىر رادىيو بار. رادىيو لىبېرتى دەيدىغان. بۇ پۈتۈن مۇشۇ سوتسىيالىست، كوممۇنىست دۆلەتلەرگە ھېلىقى رادىيو ئاۋاز بېرىدۇ. كېيىن ئۇنىڭدىن كېيىن بىر تەكلىپ كەپتۇ، بۇ ئۇيغۇرچىمۇ بولسۇن، ئۆزبەكچە باركەن، نېمىشقا ئۇيغۇرچە بولمىسۇن دېگەندىن كېيىن ئۇيغۇرچە بۆلۈمىنىمۇ قۇرايلى دەپ پىلانلايدۇ ئەمدى. ئادەم يىغىدۇ. ھازىر بىز تېخى ھاياتتا بولغان بىر قانچىسى بار، مىسالغا ئەركىن ئاپتېكىن، مىسالغا ئۆمەر قانات، ئەنۋەرجان دېگەندەك. بۇلارنى يىغدى. ئۇنىڭدىن كېيىن بۆلۈمنىمۇ، ئۇ نېمە، بۆلۈمنىمۇ يېڭىلاپ قىلىپ، ھېلىقى نېمە، ئەسۋابلىرىنى ھەممىنى قويۇپ، تەييار بولغان ۋاقتىدا ئامېرىكان بۇ پىرېزىدېنتى نىكسوننىڭكى 1972 2-ئايدا خىتاي زىيارىتى بار. ئۇ زىيارەتتىن كېيىن بۇ ئامېرىكا خىتاي ئارىسىدا سوۋېتلارغا قارشى بىر ئىتتىپاق قۇردى، ئىستراتېگىيە ھەمكارلىق. بۇنىڭدىن كېيىن ئەۋەقى مەن دېگەن ئۇيغۇر بۆلۈم ئېچىلدىيۇ، ئېچىلغان پېتى يېپىلدى. شۇنىڭغا ئامېرىكا خىتاي ئارىسىدىكى مۇناسىۋەتلەردە بىر ئۆزگىرىش بولۇپ قالسا، بىزگە، تىبەتلەرگە، موڭغۇللارغا، تايۋانغا تەبىئىي بىر ئەھۋالدا بۇ نېمە، مەنپىي تەسىر يەتكۈزىدۇ. ئەمما مۇنداق ئەھۋال بولامدۇ؟ مىسالغا، ئامېرىكا خىتاي مۇناسىۋىتى يېقىنلاشتى، ئەمما ما ئۇيغۇر مەسىلىسىگە، خوڭكوڭ مەسىلىسىگە مۇنداق مۇنداق كۆڭۈل بۆلمىسەك بولمايدۇ دەپ، دوست بولۇپ تۇرۇپمۇ بېسىم ئىشلىتەلەمسە؟ ئەگەردە بولالمىسا، تەشكىلاتلار نېمە ئىش قىلىش لازىم بۇ يەردە دېگەن مەسىلە چىقىدۇ. يەنى بىرىنچى خىلدىكى بۇ ئامېرىكا خىتاي مۇناسىۋىتى يېقىنلىشىپ، ھېلىقى ئۇيغۇر مەسىلىسىنى قالدۇرۇۋەتسە، تەشكىلاتلار نېمە ئىش قىلىش لازىم؟ ئىككىنچى خىلى، يەنى دوست بولۇپ تۇرۇپ، يەنى خىتايغا ئۇيغۇر مەسىلىسىنى بېسىم قىلىپ ئىشلەتسە، سىياسەتنى يۈرگۈزسە، تەشكىلاتلار يەنە نېمە ئىش قىلىش لازىم دېگەن مەسىلە بار. ھازىرقى پەيتقە قارىغاندا، مەن دېگەندەك، ئۇيغۇر مەسىلىسى تېخى ئامېرىكىنىڭكى ئىستراتېگىيە مەسىلىسىگە كىرگىنى يوق. ئۇنداقتا، بۇ ئۇيغۇر ئىنسان ھەقلىرى قانۇنى ۋە شەرقىي تۈركىستاندا زامانىۋى قۇللۇق سىستېما بىلەن ئىشلەپچىقارغان مەھسۇلاتلارغا مەنئى قىلىش، بۇ قانۇنلار بەلكى قېلىپ قېلىشى مۇمكىن. ئامېرىكىدا ھەتتا قېلىپ قېلىشى مۇمكىن دەيسىز، يەنى. ھە. مىسالغا دەيلى، 1999دا چېچەنلەر ئۈچۈنمۇ بىر ئاشۇ ئوخشايدىغان ھەقلىرىنى قوغدايدىغان بىر قانۇن چىققان. ھازىر ھېچكىمنىڭ ئېسىدە يوق. دوكتور، ئەمدى سىز ھەم رەسمىي، بۇ جىددىي بىر گەپتە بۇ ئەمدى. بۇ رەسمىي قانۇنغا ئايلىنىپ بولغان، يۇقىرىدا سىز سۆزلەپ ئۆتكەن مەجبۇرىي ئەمگەك قانۇنى، بۇ تۈرلۈك ئۇيغۇر ئىنسان ھەقلىرى قانۇنى، بۇنى مەسىلەن نۇرغۇنلىغان دەلىل-ئىسپاتلار ئۈستىگە چىقاردى بۇ قانۇننى. ھەر قانداق بىر ھۆكۈمەت كەلسە ئىجرا قىلىش مەجبۇرىيىتى قالىدىغان بىر شەكىلدە. بۇ سۆز ھەقىقەتەن بىر جىددىي بىر سۆز بولدى. مەسىلەن، بىرسى چىقىپ، ئۇنى ئەمەلدىن قالدۇرۇۋېتىش ئۈچۈن خىتاي ھازىر قىلمايۋاتىدۇ دەيدىغان نەرسىنى ئوتتۇرىغا قويالىش كېرەك. ئۇيغۇر، مەسىلەن، ۋەتىنىمىزدە ھېچقانداق ھازىر پۈتۈن ئاشۇ جىنايەتلىرىدىن ياندى دېگەن نەرسىنى. بۇ قانداق ئوتتۇرىغا قويۇپ دۇنياغا نېمە دەيمىز، مەسىلەن؟ ئۆزۈمنىڭ مەنپەئەتى ئۈچۈن بۇ قانۇننى ئىككى كونگرې چىقىرىدۇ، پىرېزىدېنت ئىمزا قىلىدۇ، قانۇن بولىدۇ. ئىجرائات قىلىشى ھۆكۈمەتنىڭ ئىشى. قانۇن چىقىرىش كونگرېنىڭ ئىشى. ھۆكۈمەت دەيدىكى، بۇنى ئىجرا قىلىشنىڭ ھاجەت قالمىدى دېسە، قىلمايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر ئىنسان ھەقلىرى قانۇنىنى مىسال ئالايلى. پىرېزىدېنت ترامپ ئاشۇ ۋاقتىدا، ئىمزا ئاتقان ۋاقتىدا G ماددىسىگە بىنائەن ئىمزا ئېتىلدى دېگەن بىر ئىبارە بار. ئۇ نېمە دېگەندە، ئىجرا قىلىشقا مۇۋاپىق بولسا قىلىنىدۇ، بولمىسا قىلىنمايدۇ دېگەن گەپ. ئامېرىكىنىڭ ئۆزىدىمۇ بۈگۈنگىچە چىقارغان نۇرغۇن قانۇنلار بار. ئەمما نۇرغۇنىمۇ ئىجرا قىلىنمايۋاتىدۇ. ئۇنى ئاكتىپ ھالغا ئەكېلىش ئۈچۈن سەن تىرىشماق لازىم. خوش. ئامېرىكىدىكى، ئامېرىكا گراژدانى بولغاچقا، ئامېرىكىدىكى ئۇيغۇرلار دەۋاتىمەن، ئەمما بۇلار ئاشۇنى داۋاملىق ئاكتىپ ھالغا ئەكېلىش لازىم، تۇتۇپ تۇرۇش لازىم. ھۆكۈمەتكە بېسىم ئىشلىتىش لازىم. مىسالغا، بۇنداق قانۇن بولمىغان ۋاقتىدا سەن ھۆكۈمەتكە بۇ گەپنى دېسەڭ، ھېچبىر تەسىرى بولمايدۇ. ئەمما بۇنداق بىر قانۇن چىقىپ بولغاندىن كېيىن، سەن دەيسەنكى، مانا بىر قانۇن بار، سەن قانۇنغا بىنائەن بىر ئىش قىلمايۋاتىسەن دەپ، قانۇننى بانا قىلىپ تۇرۇپ ھۆكۈمەتكە بېسىم ئىشلىتەلەيسەن. ئۇ ۋاقتىدا ھۆكۈمەت ساڭا جاۋاب بېرىشكە مەجبۇر. ئەمما ئۇنداق بىر قانۇن بولمىغان بولسا، ھېچنېمە قىلالمايسەن. شۇنىڭغا بۇنىڭكىمۇ ئەھمىيىتى بولىدۇ. بۇ چەت ئەلدىكى تەشكىلاتلارنىڭكى نېمە، تىرىشچانلىقىغا باغلىق. خوش، خوش. ئەگەر ترامپ ھۆكۈمىتى، ھازىر بىلمەيمىزغۇ ئەمدى قانداق سىياسەتنى ئېلىپ بارىدىغانلىقىنى. خىتاي بىلەن يېقىنلىشىش، خىتاي ئانداق دېڭ شياۋپىڭدەك قۇۋلۇق ئىشلەپ، ۋاي، بىز بۇنداق دۈشمەن ئەمەس، بىز ئۇنداق ئەمەس، ئاندىغا ماندىغا دەپ ئالداپ قىلغان بولسا، ترامپمۇ مەنپەئەتىنى ئالغان بولسا، بۇ جېدەل تۈگەيدۇ. يەنى ترامپنىڭكى ئېڭىدا ئامېرىكا پايدا ئالسىلا بولدى دېگەن بىر ئاڭ بار. يەنى كەلگۈسىدە دۇنياغا مۇنداق بولىدۇ، ئامېرىكىغا مۇنداق زىيان بېرىدۇ دەيدىغان بىر ئوينىڭكى تېخى كۈچلۈك ئەمەس. ئەمما ئامېرىكىنىڭ ئامېرىكىسى بار. بۇلارمۇ جىم تۇرمايدۇ دەپ ئويلايمەن. يەنى داۋاملىق ھۆكۈمەتنىڭكى قىلغانلىرىنىڭ چالىلىقىنىڭ، خاتالىقىنى تەنقىد قىلىپ تۇرۇپمۇ، ئۇلارمۇ بىر بېسىم ئىشلىتىدۇ. شۇنىڭغا ترامپ ئەبەي مەن دېگەندەك، ھەم ئۆزىنىڭكى ئىدىيەسىنىمۇ ئىجرا قىلالايدىغان، ھەمدە ئامېرىكىنىڭكى ئەبەقى دېگەن باشقا ئامېرىكىلىقلارنىڭكى بېسىمى ۋە تەنقىدىگىمۇ دىققەت قىلىپ، بەلكى بىر ئوتتۇرا ھال بىر سىياسەتنى ئېلىپ بېرىشى ئېھتىمالى بار دەپ ئويلايمەن ئەمدى. ئەگەردە بۇنداق بىر سىياسەت بولسا، ئۇيغۇر مەسىلىسىمۇ ئوتتۇرا ھالدا بولۇپ قالىدۇ. بىز مۇنداق ئويلايمىزكەن، نورمالدا. ئەگەردە خەلقئارا بىزنى قوللىمىسا، بىرلەشكەن دۆلەتلەر قوللىمىسا، ئامېرىكا قوللىمىسا دەپ، بەزى يەرلەردە ئۇيغۇرلارنىڭ ئۆزىگە باغلىق. يەنى بۇ سېنىڭ تىرىشچانلىقىڭ بىلەن ئەبەقى ھېلىقى ئاستىلىشىپ قالغان ئەھۋالنى ھېلىقى ئاكتىپ ھالغا ئەكېلەلەيسەن، جانلىق ھالغا ئەكېلەلەيسەن. بۇ سېنىڭ ساڭا باغلىق بىر مەسىلە. چۈنكى ھەممە ئادەم، ھەممە ئادەم دېمەيدە، يەنى مۇناسىۋەتلىك ئادەملەر ھەر كۈن ئۇيغۇرنىڭ مەسىلىسى، ئۇيغۇرلارنىڭ يەپ ئىچىشى، ئۇيغۇرنىڭ نېنى، لەڭمىنى دەپ ئويلىمايدۇ ئۇلار. ئۇلارنىڭ ئويلايدىغان جىق ئىشلىرى بار. بۇ ۋاقتىدا سەن ئۇنى ئويلاندۇرۇشنىڭكى يولىنى ئىزدەش لازىم. خوش، خوش. ھە، بېرىپلا مۇنداق، مۇنداق ئاڭلىتىش، بېسىم ئىشلىتىش، ئۇمۇ يارىمايدۇ بەزەن. ئۇنىڭ ئۈچۈن خەقلەرنى ئويلاپ يېتەلمىگەن بەزى ئۇسلۇبلارنى، چۈشەنچىلەرنى ئويلاپ تۇرۇپ، ئۇلارنىڭ دىققىتىنى تارتىش مەسىلىمۇ بار. بۇ سەنئەت قىسمى. خوش. سىياسەت قىسمى ئەمەس، سەنئەت قىسمى، ئۇستىلىق قىسمى. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر داۋاسىدا تېخىمۇ يۈكسەك سەۋىيەدىكى ئادەملەرنى تەلەپ قىلىشقا باشلايدۇ. كونا كاللا بىلەن قىلىدىغان ئىشلار بۇنىڭدىن كېيىنكى دۇنياغا بەلكى جىق يارىمايدۇ. شۇنىڭغا ئەبە مەن دېگەندەك يېڭىلىقلار لازىم. توغرا. ئوخشىماسلىق نەرسىلەر، ئۇسلۇبلار بىلەن قىلىش لازىم. يالغۇزلا بىر سىياسەت ئەمەس. سىياسەتنىڭ سەنئىتى بىلەن ئىش قىلىدىغانغا توغرا كېلىدۇ. ئەسلىدە ترامپ كەلسە كەلمىسىمۇ، ئۇيغۇر مەسىلىسىنى داۋاملىق مۇشۇنداق ئويلاش لازىم. يەنى بىز تىرىشمىساق، بۇ كۈن تەرتىپتە جانلىق بولمايدۇ دېگەن ئاڭنى بىز داۋاملىق ئويلاش لازىم. يەنى ترامپقىمۇ قاراپ قالماسلىق لازىم. خوش. ئەگەردە بىز بۇ ئۆزىمىزنىڭ نۇقتىئى نەزىرىدىن چىقىش قىلساق، مانداق بىر نەرسە بولىدۇ. جاھان نېمە ئۆزگەرسە ئۆزگەرسۇن، قانداق ئۆزگەرسە ئۆزگەرسۇن، دۆلەتلەرنىڭكى رەئىسلىرى كىم كەلسە كەلسۇن، ئەمما مەن داۋاملىق مۇشۇنداق قىلىمەن دېگەن بىر ئاڭغا كەلسە، ئۇ ۋاقتىدا ئۇيغۇر مەسىلىسىدە كۆپ ئەنسىرەشلەر بولمايدۇ دېمەكچى. خوش، خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى بۇ خەلقئارا پۇقرالار سوتى شى جىنپىڭغا تۇتۇش بۇيرۇقى چىقاردى 8-ئىيۇلدىن 12-ئىيۇلغىچە گوللاندىيەنىڭ دەنھاگ شەھىرىدە ۋە 11-ئىيۇلدا ئارگېنتىنانىڭكى خەلقئارا، شۇ ئارگېنتىنانىڭ جىنايى ئىشلار ئالىي سوتىمۇ خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى تەكشۈرۈشكە بۇيرۇق چۈشۈرگەن. ئەمما بۇ ئىككىسىنى، بۇ سوتنىڭ جەريانىنى ئەلۋەتتە بىلىسىز، سىمۋول خاراكتېرلىك بولسىمۇ، بۇنىڭكى بېرىدىغان، دۇنياغا بېرىدىغان تەسىرى، خىتاينىڭ، خىتايغا كۆرسىتىدىغان تەسىرى، مەسىلەن، بىۋاسىتە نېمە بولمىسىمۇ، نۇرغۇن خىتاينىڭ جىنايەتلىرى ئوتتۇرىغا قويۇلغان رەسمىي قانۇن ئادەملىرى تەرىپىدىن. بۇنىڭ قانداق بىر نېمىسى بار ئەمدى بىزنىڭكى؟ ئۇيغۇر خەلقىنىڭ تارتىۋاتقان بۇ كۈنلىرىنى تېخىمۇ بەك كۈچلۈك تونۇشتۇرۇش، خىتاينى تېخىمۇ بەك بىر رەسۋا قىلىش مەسىلىسى نۇقتىسىدىن. ئەمدى ئۇيغۇرلار ئۈچۈن ياخشى بىر ئىش، تەرەققىيات ياخشى دەپ تۇرساق بولىدۇ. ئەمما ئەمەس سىز دېگەندەك بۇنىڭكى ھېلىقى ئىجرا قىلىش كۈچىمۇ يوق. مەيلى. ئەمما سىياسىي جەھەتتە بىر ۋەقەنى، بىر مەسىلىنى، بىر تەرەققىياتنى يارىتىۋاتسا دېگەن گەپ. يەنى شۇنىڭغا ھېلىقى ئەمەلىي جەھەتتىن بىر نەتىجە بولمىسىمۇ، ئەمما ماۋۇ مەنىۋى جەھەتتە خىتايغىمۇ بىر بېسىم بولىدۇ. خوش. ھەمدە بۇنداق ئوخشايدىغان ئىشلارنىمۇ يامان كۆپ قىلىش لازىم. يەنى ما تەشكىلات شى جىنپىڭنى ئانداق دەپتۇ، ما تەشكىلات شى جىنپىڭنى مۇنداق سوتلاپتۇ دېگەندەك. بولسا مۇشۇ خەلقئارادىكى رەسمىي مۇشۇ نېمىلەرگە، بولۇپمۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى بۈنيەسىندە بولغان مۇشۇ خەلقئارا سوت مۇھىم نەرسە ئەمدى. قىلسا بولىدۇ. پەقەت خىتاينىڭكى بىر نېمە بار، بىر پوزىتسىيەسى بار. كىم مېنى سوتلىسا سوتلىسۇن، مەن ئاڭلىمايمەن، ئارىلاشمايمەن، قوبۇل قىلمايمەن، ئىجرا قىلمايمەن دەپ. 2016دا فىلىپپىن مۇشۇ خىتاينى سوتقا بەرگەن، خەلقئارا سوتقا. سوتتا مۇشۇ خىتاينى ئەيىبلەپ قارار چىققانىدى. خىتاينىڭ چاتىقى بولمىدى. دېمەككى، بۇ خىتاي خەلقئارانىڭكى مۇئەسسەسەلەرنى تونۇمايدىغان، خەلقئارا تۈزۈملەرنى تونۇمايدىغان بىر دۆلەت ھازىر. ئەگەردە مۇشۇنداق ۋەقەلەر كۆپەيسە، خەلقئارادىن خىتاي مۇشۇنداق بىر دۆلەتكەن دەيدىغان بىر ئاڭنى پەيدا قىلغان بولىدۇ. خىتاي ئەگەردە خەلقئارانىڭ ھېچ نېمىسىنى تونۇمايدىغان، ئۆزىنىلا تونۇيدىغان، بىلىدىغان بىر دۆلەت دەپ ئاشۇنداق بىر ئاڭ يەرلەشسە، بۇ ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭكى داۋاسىنىڭ ھەقلىق بولغانلىقىنى تېخىمۇ كۈچلەندۈرىدۇ. ھەمدە ئۇيغۇرلارنىڭكى قىلىۋاتقان پائالىيەتلەرنىڭ تېخىمۇ ھەقلىق بولغانلىقىنى دېگەندەك، كەلگۈسىندە، مىسالغا، بۇرۇنمۇ بولغانغۇ، قوراللىق كۈچ بىلەن خىتايغا قارشى چىققان چاغدىمۇ خەلقئارا بۇنى قوبۇل قىلالايدىغان سەۋىيەگە، نېمە، ئاڭغا كېلىدۇ. چۈنكى بۇ خىتاي شى جىنپىڭ ناھايىتى ئوسال ئادەم. شۇنداقمۇ؟ جىنايەت ئىشلەپ يۈردى. قاتىلكەن بۇ دېگەن بىر ئاڭ پەيدا بولۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سەن خىتايغا قارشى قانداق پائالىيەت ئېلىپ بارساڭ، خەقلەرنىڭكى ئاسانلا قوبۇل قىلىشىغا سەۋەب بولىدۇ. بولمىسا، ئۇ يامانلىق قىلسا، سەنمۇ يامانلىق قىلامسەن دەيدىغان تەنقىدلەر كېلىپ قېلىشى مۇمكىن ئۇيغۇرلارغا. شۇنىڭ بۇ خىل نېمىلەرمۇ مۇھىم. مىسالغا دەيلى، خەلقئارادا مۇشۇ ئۆلۈم جازاسىغا قارشى نۇرغۇن تەشكىلاتلار بار. بىزنىڭ مەملىكەتتىمۇ يامان جىق ئۆلۈم جازاسى بار ئۇيغۇرلارغا قارىتا. ئەمدى بۇ ئۇيغۇرلارنى قوغداپ قېلىش ئۈچۈن بىرىنچى بولۇپ مۇشۇ ئۆلۈم جازاسىغا قارشى چىقىش لازىم. شۇنىڭغا مىسالغا ئۇيغۇر تەشكىلاتنىڭ بىرى مۇشۇ ئەبەقمەن دېگەن خەلقئارا تەشكىلاتلار بىلەن ھەمكارلىق قىلىپ تۇرۇپ، دۇنيانىڭكى نۇرغۇن يەرلەر مۇشۇنى تەشۋىق قىلىش، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇناسىۋەتلىك كومىسسىيونلار بار، ئۇلارغا بېسىم ئىشلىتىش دېگەندەك، خىتاينىڭ مۇشۇ ئۆلۈم جازاسىنىڭ قالدۇرۇۋېتىشىنى نىشان قىلغان بولسىمۇ، ئەمما ئاۋۇ ئۇيغۇرلارنىڭ جېنىنى قوغداپ قالىدىغان بىر پائالىيەت. ئەگەردە بۇ پائالىيەت كۈچلەنگەنسېرى، دەلىللەرنى سۇنغانسېرى، بۇ دۇنيادىكى دۇنيا ئىنسانلىرى خىتاينىڭكى ئىچىدە ھەر كۈن، ھەر ئاي ئىدام قىلىدىغان ئىشلار، ئادەم ئۆلتۈرىدىغان ئىشلار باركەن دېگەننى ئۆگەنگەنسېرى، ئۇ ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭ قانداق بىر قىيىنچىلىق ھاياتتا ياشاۋاتقانلىقىنى ۋە ئۇيغۇرلارنىڭ قىلىۋاتقان داۋالىرىنىڭ قانچىلىك ھەقلىق بولغانلىقىنى تېخىمۇ كۆرسىتەلەيدۇ. شۇنىڭ ھەر تارماقتا بۇ ئىشلارنى قىلالىغان تەقدىردە، بۇنىڭدىن كېيىن خىتايغا بېسىم ئىشلىتەلەيدۇ. بولمىسا، بەزى دۆلەتلەر خىتاي بىلەن بولغان بەزى سودا، تىجارىي مەنپەئەتلەر تۈپەيلى ئۇيغۇر مەسىلىسى كېلىپ قالغان چاغدا قاچىدىغان ئەھۋال بولۇپ قالدى. خوش. مىسالغا، تۈركىيەدە، ۋاي، بۇ ئۇيغۇر مەسىلىسى ئاشۇ خىتاي تۈركىيە مۇناسىۋىتىنى بۇزىدىغان بىر مەسىلە، بۇنى ئامېرىكا CIA ئوينىتىۋاتىدۇ دېگەن گەپنى تېپىپ چىقىدۇ. ئەگەردە ئەبەقى دەلىللەر، ھەر ساھەدىكى دەلىللەر كۆپەيسە، ئاشۇ گەپنى دېيەلمەيدىغان ھالغا كېلىدۇ. ھازىر دېيەلەيدىغان ھالغا كېلىدۇ. ھەمدە ئامېرىكىنىڭ ئويۇنى دېگەن ۋاقتىدا ئۆزىنىڭكى شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىكى مەسئۇلىيەتتىنمۇ قاچقان بولىدۇ. ئامېرىكىنىڭ ئويۇنى، بىز ئارىلاشمايمىز دېگەندىن كېيىن. شۇنىڭغا ئاۋۇ دەلىللەر، ئىسپاتلار كۆپەيگەنسېرى، دوكلاتلار كۆپەيگەنسېرى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ نۇرغۇن كومىتېتىدا مۇشۇ مەسىلىلەر مۇزاكىرە قىلىنغان تەقدىردە، ئەبەقى سىز بەرگەن سوت مەسىلىلەر كۆپەيگەنسېرى، ئەبەقى خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتىكى مەنپەئەتنى قوغدايمەن دەپ ئۇيغۇرلارنى چەتكە قاقىدىغان بۇنداق ئىشلار ئازىلىدۇ. توغرا دەيسىز. تۈنۈگۈنكى يىغىندىمۇ بىر ئادۋوكات ئوتتۇرىغا قويۇپ ئۆتتىغۇ، مەسىلەن، سىز دېگەندەك، بۇ رەسمىي بىۋاسىتە ھازىر بىر ھېچقانداق پايدىسى يوق دېيىشى مۇمكىن. بەزىلەر، مەسىلەن، خىتايغا بىۋاسىتە ھازىرلا بىر تەسىر كۆرسەتمىگەندەك كۆرۈنگەن بىلەن. بۇ قەتئىي خاتا پىكىر، بۇنداق دېمەسلىك كېرەك دەپ. سىز بۇ يەردە ناھايىتى ياخشى ئېچىپ بەردىڭىز. ھەم بۇ سوتچىنىڭ بۇ قېتىم، مەسىلەن، مۇشۇ پۇتىننى سوتلىغان سوتچى بولۇشى، بۇمۇ دىققەت قوزغىغان نۇقتىلارنىڭ بىرى بولدى. ئەمدى بۇنىڭكى باسقۇچلىرى سىز دېگەندەك، مەسىلەن، ماۋۇ پۈتۈن مۇشۇ قېتىم نېمە ئۈچۈن تۇتۇش بۇيرۇقى چىقارغانلىقىنى ھەم ئاخىرىدا پۈتۈن دۆلەتلەرنى مۇشۇ قارارنى ئىجرا قىلىشقا دەۋەت قىلىپ چاقىرىق ئېلان قىلىشى، مەسىلەن، بۇ سوتنىڭكى. بۇندىن كېيىنكى باسقۇچ، مەسىلەن، ئۆز ۋاقتىدا پۇتىن كېيىن خەلقئارا جىنايى ئىشلار سوتى تەرىپىدىن قىلىنىپ، تۇتۇش بۇيرۇقى چىقىرىلغاندىن كېيىن نۇرغۇن دۆلەتلەردىكى زىيارىتىنى ئەمەلدىن قالدۇرۇۋەتكىنىنى بىلىمىز ئەمدى ھازىرغىچە، مەسىلەن. مەسىلەن، خىتاي شى جىنپىڭ ئۈچۈنمۇ بۇنداق بىر قەدەمنىڭ بېسىلىش ئېھتىمالى قانچىلىك؟ ئىككىنچى قەدەمدە باسقۇچتا، مەسىلەن، بۇ سوتتىن كېيىن، مەسىلەن، خەلقئارا جىنايى ئىشلار سوتىنىڭمۇ سوتلاش ئېھتىماللىقى بارمۇ سىزچە؟ ھە، بۇنداق ئەھۋالنىڭ ئېھتىمالى بار. يەنى تۆۋەن بولسىمۇ، بۇنداق ئەھۋاللار بولىدۇ. مىسالغا دەيلى، پاردون. بۇ خەلقئارا قانۇندا بىر قانۇن بار، يەنى ھەممىمىز بىلىمىز، ماگنىتسكىي دېگەن بىر قانۇن بار. بۇ قانۇندا نۇرغۇن دۆلەتلەردە قوبۇل قىلىنغان، ئەمما مەزمۇننىڭ ئىچىدە بىر ئوخشىماسلىقلار بار ھەر دۆلەتنىڭ ئارىسىدا. بۇنىڭ ئىچىدە بىر مەزمۇن شۇ، ئەگەردە بىر دۆلەتنىڭكى پالانچى باشلىق مۇشۇ خەلقىگە ياكى ئۇنى تەنقىد قىلغان ئۆتكۈچىلەرگە قارشى بىر زۇلۇم قىلغان بولسا، ئۇ دۆلەتنىڭكى ئاشۇنى قىلغان شەخس، يەنى بىۋاسىتە ئاشۇ زۇلۇمنى قىلغان باشلىق بىزنىڭ دۆلەتكە كېلىپ قالسا، ئۇنى تۇتۇپ سولايدىغان ھەققى بولىدۇ. مىسالغا، ئامېرىكىدا، ئەنگلىيەدە ۋە نۇرغۇن ياۋروپا دۆلەتتە مۇشۇ مەزمۇننى ئىچىگە كىرگۈزەلىگەن بىر ماگنىتسكىي قانۇنىنى قوبۇل قىلغۇزالىسا ئۇيغۇرلار، ۋاقتىدا شەرقىي تۈركىستان ئەمەلدارلارنىڭ كۆپى مۇشۇ ياۋروپا غەرب دۆلەتلەرگە كېلەلمەيدۇ. كەلسە تۇتۇپ ئېھتىمالى بار. ئۆز ۋاقتىدا سۇداننىڭكى بۇ پرېزىدېنتى بارتى. ئەل بەشىر. بۇمۇ شۇ خەلقئارا سوتتىن بۇنى ئىرقىي قىرغىنچىلىق قىلدى دەپ سوتلىغاندىن كېيىن، بۇمۇ نۇرغۇن دۆلەتلەرگە بارالمىدى. بىر قېتىم ئاران تۈركىيەگە كەلدى. ھەم مەن بۇ تۈركىيەگە كەلدى، تۈركىيەدە تۇتايلى، ئۇ بۇ دەپ بولغۇچە بۇ يەنە قايتا كەتتى. شۇنىڭغا بۇ شى جىنپىڭنىڭ ئاجىز چۈشۈپ قالغان ۋاقىتلاردا، تاقابىل تۇرالمايدىغان ۋاقىتلاردا شى جىنپىڭنى تۇتۇپ، نېمە، سوتلىيالايدىغان ئەھۋاللار بولىدۇ. ئەبەقى دېگەن ماگنىتسكىي دېگەن بىر قانۇن بار، ئاشۇنىڭ بىلەنمۇ ئۇنى چەت ئەلگە چىقىشنىڭكى ھېلىقى راھەتلىقنىمۇ نېمە قىلالايدۇ، توساقلىق قىلالايدۇ. يەنە مۇشۇنىڭغا ئوخشاش مىسالغا، 2005-يىلدا نېمە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرەپتىن قوبۇل قىلىنغان بىر ئۇقۇم بار. يەنى قوغدىنىشنىڭكى مەسئۇلىيىتى دەيدىغان. بۇ نېمە دېگەن گەپ دېگەندە، يۇگوسلاۋىيەدىكى بۇ ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىگە قارىتا چىققان ئۇقۇم. بىر دۆلەت، بىر دۆلەتنىڭ باشلىقى، دۆلەتنىڭ ئىچىدىكى بۇ زۇلۇملارغا، ئاچلىقلارغا، تاجاۋۇزغا، قالايمىقانچىلىققا قارشى تەدبىر ئالالمىسا، كى ئۇنىڭ ئۈستىگە ماۋۇ زۇلۇم قىلغان خەلقئارادىكى دۆلەتلەر بىرلىكتە ئاشۇ زۇلۇمنى قىلغان دۆلەتكە مۇداھالە قىلالايدۇ، ئارىلىشالايدۇ. بۇ ئارىلىشىش يالغۇزلا سىياسىي ئەمەس. يېرى كەلگەن ۋاقتىدا قوراللىق بىلەن ئارىلىشالايدۇ دەپ. يەنى خىتاي شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان ئىنسانىيەتكە قارشى جىنايەت ۋە ئىرقىي قىرغىنچىلىق دېگەن سىياسەتنى ئېلىپ بارغان بىر ھاكىمىيەت خىتاي. بۇ ھاكىمىيەتنىڭ بېشىدىكى ياكى بۇ ھېلىقى زۇلۇمنى قىلغان شەخسىيەتلەرگە قارشى دۆلەتلەر بىرلىشەلەيدۇ. بىرلىشەلەيدۇ دېگەن يالغۇزلا ماۋۇ قانۇن جەھەتتىكى بىر ئېنىقلاش. ئۇنى قانداق ئىجرا قىلىدۇ؟ ئىجرا قىلغان چاغدا خىتاي، ھازىرقى خىتاينى بىر تەرەپ قىلالمايدۇ. ئەمما سەن مۇشۇنى، مۇشۇ ھازىرقى مەن دېگەنلەرنى قىلالىغان تەقدىردە، كۈننىڭ بىرىندە شى جىنپىڭ ھەر دائىم كۈچلۈك بولمايدىغۇ. خىتايمۇ ھەر دائىم بولمايدىغۇ. ھېلىقى بىر تارىخچىلاردا بىر گەپ بارغۇ، ھېچبىر ئىمپېرىيە ئۇزۇن مۇددەت تۇرمايدۇ دەپ، قالالمايدۇ دەپ. شۇنىڭغا ئاشۇنداق بىر پەيتتە ما نېمە ئەۋەقە مەن دېگەن نەرسىلەر تەييار بولغاچقا، شى جىنپىڭنىمۇ سوتلىيالايدىغان ھالغا كېلىدۇ. ئەمما شى جىنپىڭ ئۆلمىسە تەبىئىي. يەنى بۇنىڭكى ئېھتىمالى بار. يەنى خەلقئارا قانۇنلاردىن پايدىلانسا بولىدۇ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ھۆججەتلىرىدىن پايدىلانسا بولىدۇ. تەبىئىي بۇ مەن دېگەندەك نەزەرىيە بىلەن ما پراكتىكىنىڭ ئارىسىدا چوڭ نېمە، ئۇچۇرۇم بولسىمۇ، بىر پۇرسەت كېلىپ قالغان ۋاقتىدا ئۇنى ئىجرا قىلغىلى بولىدۇ ئەمدى. خوش، خوش. شى جىنپىڭدىن كېيىن ۋاڭ جىنپىڭ كەلسىمۇ، ۋاڭ جىنپىڭنىمۇ يەنە ئاشۇنداق سوتلىغىلى بولىدۇ. ئۇنىڭغا سەن تەييار بولمىساڭ، پۇرسەت كەلسە، پۇرسەت قېچىپ كېتىدۇ. سەن تەييار بولساڭ، پۇرسەت كەلسە، سەن پۇرسەتنى تۇتۇۋالغان بولىسەن-دە. خوش. ھەر دائىم دەيدىغان مۇكەممەل بىر سۆز بۇ. يەنى بىز تەييار بولۇشىمىز كېرەك دېگەن بۇ سۆزىڭىز. ھەقىقەتەن يەنە 1.5 سائەتتىن ئېشىپ كەتتى. نۇرغۇن تېخى سوئاللىرىم ھەم مېڭەمدە ھەم ئالدىمدا بەك جىق سوئاللار بار. ئاخىرىدا ئەمدى تۆت-بەش نەرسىنى بىراقلام سورىۋېتەي. قىسقا بىر شەكىلدە. خىتاينىڭ ئىچىدىكى ۋەزىيەتمۇ مۇشۇ قېتىم ئېچىلغان يىغىندىمۇ نەچچە ۋاقىتتىن بۇيان بىر داۋالغۇش بار خىتاينىڭ ئىچىدە ئەمدى. ھەم نۇرغۇن ئەمەلدارلىرىنى تۇيۇقسىز يوقىتىۋېتىشلەر، بۇ قېتىمقى ئېچىلغان يىغىندىن، مەسىلەن، بۈگۈنكى خەۋىرىمىزدىن بەردۇق. چىن گاڭنىڭ پۈتۈنلەي ھەممىسىنى ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلىغانلىقىنى بىلدۈرۈپتۇ. ھەم بۇ ھېچقانداق ئاخباراتقا يېپىق شەكىلدە قىلىشىمۇ نۇرغۇن شى جىنپىڭنى پالەچ بولۇپ قاپتۇ دېگەن نەرسىلەرمۇ ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىن بىر ئالدى. نەچچە كۈندىن بۇيان. بۈگۈن ئۇنىڭ نەرسىسىنى، سىنلىرىنى ئېلان قىپتۇ ئەمدى يىغىننىڭكى، ئېچىلغان يىغىننىڭ. دېمەك، مۇشۇنداق ھەتتا مۇشۇ ئۆتكەن ھەپتىلەردىن، ئۆتكەن ھەپتىنىڭ ئالدىدا مۇشۇ تۈركىيەنىڭ مېدىيالىرىدىمۇ چىقىپ كەتتى. خىتاينىڭ ئىچىدە نۇرغۇن، بىر ھەپتىنىڭ ئىچىدە 40 نەچچە بانكىنىڭ ۋەيران بولغانلىقى دېگەندەك. خىتايدا بىر ئىشلار بولۇۋاتىدۇ دېگەندەك. سىز خىتاينىڭ ئىچكى ۋەزىيىتى، شى جىنپىڭدا، شى جىنپىڭنى بىراز، ھەتتا ھە، بۇ شى جىنپىڭ، ئىسلاھات شى جىنپىڭ دېگەن ماقالىنى خىتاينىڭ ئورگان تور بەتلىرى ئېلان قىلىپ، بىر كۈن بولغاندا تۇيۇقسىز يۇيۇۋېتىشلىرى ئۇنى دېگەندەك بىر خىل ئىشلار بار ئەمدى. سىز يېقىندىن كۆزەتكۈچى بولۇش سۈپىتىڭىز بىلەن نېمە ئىشلار يۈز بېرىۋاتىدۇ خىتاينىڭ ئىچىدە؟ شى جىنپىڭ ئاستا تەختتىن چۈشۈرۈۋېتىش، ئۇنىڭغا قارشى چىقىۋاتقان مەسىلىلەرمۇ كۆپلەپ يۈز بېرىۋاتامدۇ؟ مۇشۇ ئومۇمىي جەھەتتىن بىر خىتاينىڭ ئىچىنى بىر سۆزلىۋېتىپ شۇڭا تۈگەتكەن بولساق. خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن كېيىن نۇرغۇن دۆلەت بۇ دۆلەتنى تونۇمىدى. خىتايمۇ قوپۇپ، بۇ پۈتۈن جاھانگىرگە قارشى، پۈتۈن بۇ پرولېتارىياتلار بىرلەشسۇن، جاھانگىرگە قارشى چىقسۇن دەپ ئاشۇنداق بىر ھەرىكەتنى قىلدى. 1960تا سوۋېتلار بىلەن بۇزۇلغاندىن كېيىن ھەم ئامېرىكا جاھانگىرى ھەم بۇ سوۋېتلارغا قارشى بىر سىياسەتنى ئېلىپ باردى. ئۇنى ئېلىپ بارغاندىن كېيىن سىرتتىن كېلىدىغان بېسىممۇ كۆپەيدى. مەسىلەن، سوۋېتلارنىڭكى خىتاي ئۈستىدىكى بېسىممۇ كۆپەيدى. ئامېرىكا قارشى چىقساڭ، ئامېرىكىمۇ ساڭا بېسىم ئىشلىتىدۇ. يەنى خىتاي داۋاملىق بىر بېسىم ئاستىدا ئىدى. بۇ 1971، 72لەردە بۇ ئەھۋال بىراز ئۆزگەردى. يەنى ئۆزگەرگەندىن بېرى بۇ خىتاي بىراز راھەتلىنىپ قالدى. ئۇ راھەتلىق بىلەن 79دا ۋيېتنام بىلەن بىر جەڭ قىلىپ باردى. ئۇنىمۇ ئامېرىكا، يەنى جەڭ قىلىشنىڭ ئالدىدا ئامېرىكىغىمۇ خەۋەر بېرىپ قويۇپ قىلدى ئۇنى. خىتاينىڭكى خەۋپسىزلىك مەسىلىسى بارغانسېرى راھەتلاندى. يەنى ماۋۇ بېسىملار ئازالدى. تاكى مۇشۇ شى جىنپىڭ بىلەن بىرلىكتە ئەبەقە دېگەن ئىچكى تاشقى بېسىملار كۆپىيىشكە باشلىدى. ۋە بۇداقى بېسىملار بۇرۇنقىغا قارىغان چاغدا تېخىمۇ قىيىن دەپ ئويلايمەن. بۇنىڭ سەۋەبى ئەمدى بۇ، بۇرۇن ئامېرىكىغا قارشى چىققان بولسا، ياۋروپاغا قارشى ئەمەستى. ئامېرىكىغا قارشى چىقىش ئىمپېرىيالىستقا قارشى چىقىشتى. ھازىر ئەمدى غەربنىڭكى مەدەنىيىتىگە، غەربنىڭكى قىممەت قاراشلىرىغىمۇ قارشى چىقىۋاتىدۇ ھازىر. ھەمدە بۇرۇن مەن جاھانغا ھاكىم بولىمەن ئەمەس، ھازىر ئەمدى جاھانغا ھاكىم بولىمەن دەيدىغان بىر سىياسەتنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. بۇرۇن ناتو يوقتى، بىر ھەربىي كۈچى خىتايغا تاقابىل تۇرىمىز دەيدىغان. ھازىر ئەمدى بار. بۇرۇن خىتاي دۇنيا بىلەن بۇنداق كەڭ كۆلەمدىكى تىجارىي مۇناسىۋىتى يوقتى. ئەمما بۈگۈن بار. نېمە دېگەن گەپ؟ ئەگەردە خەقلەر بىلەن مۇناسىۋىتىڭنى بۇزۇۋالساڭ، ھازىرقى بۇ كەڭ كۆلەمدىكى تىجارىي پائالىيەتكىمۇ زىيان بەرگەندەك، سېنىڭ ئىقتىسادىڭغىمۇ زىيان بېرەلەيدۇ. شۇنىڭغا بۈگۈنكى خىتاينىڭكى ئىچكى تاشقى بېسىملار بۇرۇنقىغا قارىغان چاغدا ئېغىر. بۇرۇن ماۋنىڭكى ۋاقىتلاردا ھېچكىم ماۋنى تەنقىد قىلالمايدۇ. ماۋ نېمە دېسە شۇنى قىلىدۇ. ھازىر شى جىنپىڭ نېمە دېسە بىر قىسىم ئادەم قىلمايدۇ. بۈگۈن شى جىنپىڭنى تەنقىد قىلىدىغان نۇرغۇن خىتايلار بار. بولۇپمۇ چەت ئەلدىكى خىتايلار. شى جىنپىڭ بىر كۈنى بىر 2 سائەت يوقاپ كەتسە، ئۇنى دوختۇرخانىدىكەن دەپ قويۇپ. يەنە بىر نېمە بولسا، بىر نېمە بوپتۇ. ئاۋۇ چىشى ئاغرىسا، بۇ ھېلىقى پالەچ بولماقچى. يەنى بۇنداق گەپ باقمىدى ئەمدى. بۇنىڭغا دېيەلىشنىڭ سەۋەبى نېمە؟ شى جىنپىڭنىڭكى ئوتورىتار ھېلىقى تەسىر كۈچى ئاجىزلاۋاتىدۇ دېگەن گەپ. شى جىنپىڭمۇ ئاۋۇ بۇرۇنقى رەئىسلەرنى دورايمەن دەپ، ھېلىقى ئۆزىنى پۇتلاشتۇرۇۋاتىدۇ. بۇرۇنقى مىسالغا شى جىنپىڭدىن ئەۋۋەلكى رەئىسلەر پارتىيىنى پۇتلاشتۇرىدۇ. يەنى پارتىيە مۇھىم، پارتىيە ئانداق، پارتىيە بولسا سىلەر بار، پارتىيە بولمىسا. ھازىر شى جىنپىڭ مەركەزلىك بىر پارتىيە. يەنى شى جىنپىڭ ئالدىدا. يەنى بۇنى بىر پۇتلاشتۇرۇش، بىر ئۆزى ئۆزىنى پۇتلاشتۇرىدۇ ئەسلىدە. قىلغاندىن كېيىنلا تەنقىدلەر باشلايدۇ. يەنى بۇ جاھاندا كىم كىمنى پۇتلاشتۇرسا، چوقۇم تەنقىدلەر باشلايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ شى جىنپىڭنىڭكى ھېلىقى قابىلىيەتسىزلىكىنىمۇ كۆردى. قاچان كۆردى دېگەندە، مۇشۇ ۋىرۇس چىققان ۋاقتىدا، ۋۇخەن ۋىرۇسى چىققان ۋاقتىدا، خىتاي غەرب دۆلەتلەرگە ئوخشىمايدىغان بىر تەدبىرنى ئالدى. يەنى ھەممە ئادەمنى سولاپ، ئۆلسەڭ ئۆل. ئەمما بۇ ئۆلگەنلەر ئاشۇ كېسەل بىلەن ئۆلۈپ تۈگەيدۇ، قالغان ئادەملەر ساق قالىدۇ دەيدىغان. بۇنى نەدىن ئۆگەندى دەپ بىلەلمىدىم، ئەمما مۇشۇ 1944لەردىغۇ دەيمەن. ماۋۇ شەنشىدە بىر نېمە، مۇشۇنداق بىر يۇقۇملۇق كېسەل بولۇپ كەتكەن. ئۇ يەن شىشەن دېگەن مىلىتارىست بىر لىدېرى بارتى. بۇ ئاشۇنداق ھەممە ئادەمنى ئۆيگە سولاپ، سولاپ، سولاپلا، ئوتتۇرىلىقتا ھېچكىم يوق كوچىدا ئۇ بۇ. ئۇنىڭدىن كېيىن ئاچ قېلىپ ئۆلۈپ، ھەممىسى تۈگەپ، ئۇلارنى ھەممىنى كۆمۈۋەتكەندىن كېيىن، ھېلىقى يۇقۇملۇق كېسەلنى ھېلىقى يوقاتقاندا، شى جىنپىڭمۇ مۇشۇنداق ئويلىغانمىدۇ دەپ ئويلايمەن ۋە ئاشۇنداق قىلدى. ۋە نەتىجە ئالغاندەك قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئېچىۋەتتى. ئۇ ئېچىۋېتىش بىلەنلا كېسەل تېخىمۇ كۆپەيدى. ۋاي، بۇ بولمىدى، تېخىمۇ يەنە چىڭ تۇتمىساق بولمايدۇ دەپ تۇتقاندىن كېيىن، نۇرغۇن شىركەتلەر ئىشلىيەلمەيدىغان، فابرىكا ماڭمايدىغان، ھەتتا بەزى ئىنسانلار ئاشۇ فابرىكىدا ئىشلەۋاتقان ۋاقتىدا قارار كەلگەچكە ئۆيگە قايتالمىغانلار بار، ئاشۇ فابرىكىدا. ئۆيدە دەملىپ قالغانلار تالاغىمۇ چىقالمايدىغان ھالغا كېلىپ. يەنى بىر ئىنساننى ھايۋاندىنمۇ بىر قىممىتى يوق-دە، ئەمدى قىممىتى بولماي، ئاشۇنداق بىر قىلىۋاتقان ئەھۋاللار بار. ئۇ ئىشىكلەرنى مىخلىۋەتكەن ھېلىقى نېمە بىلەن، تۆمۈرلەر بىلەن. ئۇ ھېكايىلەر يامان جىققۇ. بۇنىڭدىن كېيىن ئەھۋال ئىقتىسادقا زىيان بېرىدۇ. مىسالغا، بىر مىسال بېرەي. مۇشۇ شاڭخەينىڭكى مۇشۇ خاڭجۇ تەرەپ، سۇجۇ تەرەپكە ھېلىقى كېڭەيگەن رايونلار دۇنيانىڭكى ئېلېكتىرىك ئەسۋاب ياسايدىغان يەرلەر. دۇنيانىڭ. ئاكسېسسۇارلار، قول تېلېفوننىڭكى ھەر قانداق پارچىلىرى، قاپلىرىدىن، ئاشۇ ھېلىقى سېنسوردەك نەرسىلەر بولىدىغۇ، ماشىنىلاردا ئىشلىتىدىغان ئېلېكتىرىك لامپا، ئۇ بۇ. مۇھىم نەرسە ئىشلەيدىغان يەر، پۇلمۇ جىق تاپىدىغان بىر يەر. ئەشەلەرنىمۇ يېپىۋەتتى. مىسالغا، 1 ئاي، 2 ئاي بولسا بولىدۇ، ئەمما 3 يىل. شۇنىڭ بىلەن ئۇ يەرمۇ چۆكۈپ كەتكەن. ئۇ يەردىن پۇل كەلمەيدۇ ئەمدى. ئۇ يەرنى يېڭىدىن پۇل ئىشلەپچىقىرىش كۈچىنى كۈچلەندۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن پۇل تاپىدىغان ھالغا ئەكېلىش ئۈچۈن يىل كېتىدۇ. بۇنىڭغا چىدىيالماي قالدى، ئۇنىڭدىن كېيىن قويۇۋەتمىسەك بولمىدى دەپ، تەكرار يەنە قويۇۋەتتى. يەنە نۇرغۇن ئادەملەر ئۆلدى. ھازىرغىچىمۇ ئاشۇنداق ئۆلۈۋېتىپتۇ. ھەتتا ھازىرقى باش مىنىستىر بولغان لى چاڭمۇ مۇشۇ شاڭخەيدىمۇ، ئاشۇ شاڭخەينىمۇ شۇنداق يېپىۋەتكەندە. شاڭخەي دېگەن خىتاينىڭكى تىجارىي قەلبى، يۈرىكى. ئۇ يەرنىمۇ يېپىتىپ قاراپ تۇردى. ئۇ يەردىمۇ نۇرغۇن شىركەتلەر، دۇكانلار يېپىلىپ ئاشۇنداق بولۇپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن يەنە قويۇۋەتتى. قويۇۋەتكەندىن كېيىن، 2-3 يىلدىن بېرى خىتاينىڭكى ئۇ ئىقتىسادلىقلار ھېچبىر زامان 3 يىل ئەۋۋەلكىگە ئوخشىمايدۇ. ئاجىزلاپ كەتتى. بۇرۇن بىر گۇاڭجۇدا، شاڭخەيدە بىر كوچىدا، مۇنداق ھېلىقى راۋات، نېمە، ئاۋاتلىق بىر كوچىدا بىر دۇكان تېپىش ئەمدى يامان قىيىن بىر ئىش. پۇلغۇ بىر تەرەپتە، ئۇ زاتەن قىممەت. ئاشۇ پۇلۇڭ بولسىمۇ تاپالمايسەن-دە. ھازىر نۇرغۇن دۇكانلار يېپىلىپ، دۇكاننىڭ باھاسى چۈشۈپ، ئاۋاتلىق يەرلەرمۇ بەك بۇرۇنقىدەك ئاۋاتلىق ئەمەس. خىتايمۇ بۇ ئىقتىسادىي ئاجىزلىغاندىن كېيىن خىتاي خەلقىمۇ يانچۇقىدىكى پۇلنى ئالدىراپ خەجلىمەيدىغان. خىتاينىڭ بىر ئادىتى بارغۇ، قېرىغاندا ئىشلىتىمەن دەيدىغان. ئۇ دېگىنى ئەمدى مەن ئۆلگەن ۋاقتىدا جىق مەسرەپ بولىدۇ، خەجلەش ئىشلار بولىدۇ، ئاشۇنىڭ خەجلەيمەن دەپ ساقلايدىغان پۇللىرى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىشسىزلىكلەر كۆپەيدى. ئىشتىن چىقىرىۋەتكەن ئەھۋال كۆپەيدى. بۇ ئىشسىزلىك، ئىشسىز ئادەملەر نەگە بارىدۇ دېگەن مەسىلىلەر بار. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىقتىسادىي تەرەققىيات ئاستىلىغاندىن كېيىن نۇرغۇن، خىتايلار نېمە دەيدۇ؟ دېھقان ئىشچىلىرى. ئۆزى دېھقان، ئەمما شەھەردە ئىشچىلىق قىلىدۇ. بۇلارمۇ ئىشسىز قالغاندىن كېيىن، ئۇ قايتىدۇ يۇرتىغا. قايتسا، ئۇ يەردىمۇ ئىشلەيدىغان ئىشلار يوق. توپراقلارنى خىتايلار ھېلىقى مۇنداق پۈتۈنلەشتۈرۈپ، توپراقنى بىرلىكتە مۇنداق ھايدايدىغان، ئىشلىتىدىغان قىلىۋەتكەن. ئوتتۇرىلىقتا بۇنداق ئادەملەر بار. ئۇلار ئەمدى نېمە ئىش قىلىدۇ، قورساق ئاچقاندا يا ئوغرىلىق قىلىدۇ، يا بۇلاڭچىلىق قىلىدۇ، ياكى جاندان توياپ، ئۇنىڭدىن كېيىن تېخىمۇ يامان ئىشلارنى قىلىدۇ، ئادەم ئۆلتۈرىدىغان دېگەندەك. بۇ ۋەقەلەر كۆپىيىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن شى جىنپىڭ بۇ ئىنسانلارنىڭ ئىدىيەسىنى بىرلەشتۈرىمەن دەپ، شى جىنپىڭنى ئۆگىنىش دەپ، ئاشۇ ئىدارىمۇ ئىدارە، ئۇنىۋېرسىتېتمۇ ئۇنىۋېرسىتېت، ئاكادېمىيە، ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيەسى دېگەندەك يەرلەردە ئاشۇ شى جىنپىڭنىڭ ئىدىيەسىنى ئۆگىنىش. شى جىنپىڭ ئۆزىنى بەك ئەلا كۆرىدىغان بولسا كېرەك. تارىختىمۇ ئۇ بار. سىياسەتتە، ئىقتىسادتا، ئاشۇ پەلسەپىدە، روماندا، يازغۇچىلىق، ھەممە نېمىدە بۇ بار-دە ئەمدى. ئۇنىڭغا ھېلىقى توشتۇرۇۋەتكەن ھېلىقى نېمىلەر بار، ھېلىقى ئۇنۋانلار بار. ئاتاقلىق سىياسەتچى، ئاتاقلىق نېمە، ستراتېگىيەچى، ئاتاقلىق باشقۇرۇش، ئاتاقلىق. ھازىر شۇ ماۋ بىلەن تەڭ بىر ئۇنۋاننى ئالماقچى، يەنى لەقەمنى، يەنى ئۇلۇغ داھىي، ئۇلۇغ داھىيىمىز دەپ باشلاتتىغۇ بۇرۇن ماۋ ھەققىدە. ئۇنىمۇ شۇ خالىغان بولسا كېرەك. ماۋ گۆرۈدە ماڭىتىلىپ. ئەمما بىلىمىنىڭكى ناچارلىقىنى ھەممىمىز بىلىمىز. شۇنىڭغا خىتايدا ئۇنى باشلانغۇچ مەكتەپلىك دوكتورا ئۇنۋانلىق ئادەم دەيدۇ. يەنى ئۇنىڭكى سەۋىيەسى باشلانغۇچ، ئەمما دوكتورا ئۇنۋانى بار. بۇنداق ئادەمنىڭكى دېگەن گەپ سۆزلىرى، ئۇ بۇلار، گەرچە ئۇنى كاتىپلەر يېزىپ بەرسىمۇ، ئۇ ئەبەيمەن دېگەن ئۇنىۋېرسىتېت مۇئەللىملەر ۋە ئاكادېمىكلارنىڭ ئالدىدا ئۇ گەپلەر ھەممىسى يوقالغان گەپلەر. ئۇنى ئاز دەپ، ھەر خىل تىلغا تەرجىمە قىلىپ، پۈتۈن دۇنياغا تارقىتىۋاتىدۇ. ھە، بۇ نومۇسسىزلىق. شاڭخەي قازاقچە تارقىتىپتۇ. بىلمىگەنلەر نېمە دېگەن ئۇلۇغ ئادەم، نېمە دېگەن دەۋاتىدۇ. بىراز بىلىمى بولغان، بىراز كاللىسى بولغان، ئاشۇ كىتابنى ئوقۇپ بېقىڭلار، يەنى ئەخلەت يەنى. مۇشۇنداق زورلاۋاتىدۇ خىتاي خەلقىنى. شۇنىڭغا ھېلىقى كاللىسى بار بىر ئايدىن خىتايلار بۇنى بەك نېمە قىلمايۋاتىدۇ، كۆڭۈل بۆلمەيۋاتىدۇ بۇ شى جىنپىڭنىڭكى بۇ ئىدىيە ئۆگىنىش بېسىمىگە قارشى ئۆزىنىڭكى ھېلىقى گېپىنى دېيىشتىمۇ قورققاچقا، نەپرەتنى ئىچىگە ساقلىغاچقا، ئۇ نەپرەت ھېلىقى قويۇقلىشىدىكەن-دە، ھېلىقى ۋاقىت ئۇزىغانسېرى. شۇنىڭغا خىتايدا بىر گەپ بارغۇ، نەپرەت قىلىمەن، ئەمما دېيەلمەيمەن دەيدىغان. ھازىرقى خىتاينىڭ زىيالىيلارنىڭ ئارىسىدا ھازىر مەن دېگەن ۋەقەلەر بەك كۆپ، بۇنداق ئەھۋاللار. جەمئىيەتتە كوچىدا ئىشسىزلىكنىڭكى سەۋەبىدىن ياشلارمۇ نۇرغۇن ئىشسىزلىك نېمىگە، ئارمىيەگە قېتىلدى-دە بۇلارمۇ. شۇنىڭغا بۇ ئىقتىساد ناچارلىشىشى بىلەن، ئاۋۇ ھېلىقى ئۆي ئېلىپ قويغان ئادەملەر، مىسالىغا 10 يىل، 20 يىل ئۆي ئالغان ئادەملەر، ئۇ ئۆيمۇ پۈتمەي، كونا ئۆيىمۇ يوق، يېڭى ئۆيگە كىرەلمىگەن، ئۇ يەردە قاقشاپ يۈرگەن ياشلارمۇ بار. شۇنىڭ چەت ئەلگە چىقىپ كېتەيلى دېسە، خىتاي بۇ ئامېرىكا بىلەن، غەرب بىلەن مۇناسىۋىتى بۇزۇق بولغاندىن كېيىن، ھازىر ئامېرىكىغا ۋىزا ئېلىپ چىقىشمۇ ئوڭاي بولمايۋاتىدۇ. ھەمدە بەزىلىرى ۋىزا ئېلىپ ئامېرىكىغا بارغان بولسىمۇ، ئامېرىكا ئەگەردە ئۇ بارغان ياش بالا ۋە يا ئوقۇغۇچى بالا كىم بولسا بولسۇن، ئەگەردە خىتاي ھاكىمىيىتى بىلەن بىر مۇناسىۋىتى بولغان بولسا، ئۇنى قايتۇرۇۋاتىدۇ، يەنى. سەن ئامېرىكىدا ئوقۇما، ئامېرىكىدا ياشىما، كېتىپ قال دەپ. شۇنىڭغا ياشلارنىڭ كېتىدىغان يەرلىرىمۇ يوق، نەلەر قېچىۋاتىدۇ دېگەندە، ژاپونىيەگە قېچىۋاتىدۇ، سىنگاپورغا قېچىۋاتىدۇ دېگەندەك. ھەتتا بەزىلىرى شىمال كورېيەگە قېچىپتىكەن، ئۇ يەردىنمۇ قوغلاپ چىقىرىۋېتىپتۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى مۇشۇ جەمئىيەت مەسىلىسى كەلگۈسىدە سىياسىي مەسىلىسىنى يارىتامدۇ، ياراتمامدۇ دېگەن بىر سوئال كېلىۋاتىدۇ. بۇ سوئالنى كۈچلەندۈرگەن، نېمە، بۇ سوئالنى پەيدا قىلغان يەنە بىر مەسىلە بولسا، شى جىنپىڭ ھاكىمىيىتى مەشرۇمۇ ئەمەسمۇ؟ يەنى بىزنىڭ تىلىمىزدا قانۇنلۇقمۇ ئەمەسمۇ؟ يەنى بۇ خىتاينىڭكى تۈزۈمىنى بۇزۇپ بولدى، ئىقتىسادنى بۇزۇپ بولدى، خەلقنى نارازى قىلىۋاتىدۇ. ئارمىيە ئىچىدىكىلەرنى تازىلاۋاتىدۇ، داۋاملىق ئالماشتۇرۇۋاتىدۇ. بۇنداق بىر ئارمىيە كېيىن جەڭ بولۇپ قالسا، قانداق جەڭ قىلالايدۇ؟ بۇ قابىلىيەتلىك ئادەمنىڭ ھەممىنى قوغلاپ بولدى. بۇ يالاقچىلار ھەممىسى كېلىپ بولدى. ھەتتا ئۆزىنىڭ باشقۇرۇۋاتقان يەتتە كىشىدىن تەشكىل تاپقان بۇ سىياسىي بيۇرودىكىلەر ھەممىسى يالاقچى. بۇ نېمە، ۋاڭ خۇنىڭمۇ، ئۇ نېمىدە، ئامېرىكىدىمۇ بىر ئوقۇپ باققان بولسىمۇ، سەۋىيەسى يۈكسەك بولسىمۇ، ئۇمۇ شۇنداق. قالغانلار ھەممىسى ئوخشاش سەۋىيەدە. ھەممىسى ئاشۇ مەدەنىيەت ئىنقىلابىدا دەرسنى تاشلاپ، يا ئۇ ياققا، يا بۇ ياققا ئېقىپ يۈرگەن ئادەملەر. بۇنداق ئادەملەر ئەمدى خىتاينى قانداقمۇ باشقۇرىدۇ؟ خىتاي دېگەن بىر يەر، ھېلىقى خىتاينىڭ ئۆزىنىڭ گېپى بىلەن ئەجدىھا ۋە يولۋاسلارنىڭ ساقلىغان يەر دەيدۇ. ۋاقتى سائىتى كەلسە، ھاكىمىيەتنى ئۆرۈپ چۈشۈرۈۋېتىدۇ دەيدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى تارىخىغا قارىساق، نۇرغۇن سۇلالىلەر بار. بۇ سۇلالىنىڭ كۆپىنى ئاشۇ ئىسيانچى خىتايلار يىقىتىۋەتكەن. بەزى سۇلالىنى ماۋۇ موڭغۇللار، مانچۇلار، ئۇ بۇلار بېسىۋالغان بولسىمۇ، كۆپى ئاشۇ ئۆزى ئۆزىنى يىقىتقان. سەۋەب، ئەبەقى مەن دېگەندەك، سىياسىي جەھەتتە بېسىم، ماۋۇ باشقۇرۇش جەھەتتە چىرىكلىك، يولسىزلىق، چىرىكلىك، پارىخورلۇق. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ئىقتىسادنىڭكى ناچارلىشىشى بىلەن تۇرمۇشنىڭ ناچارلىشىشى، جەمئىيەتتە غۇلغۇلا بولۇپ، ئاخىرى بۇ سىياسىي كۈچكە خىتاي ھاكىمىيىتىنى يىقىتىۋەتكەن، ئاشۇ ۋاقىتتىكى ھاكىمىيەتلەرنى. شۇنىڭغا بۇ خىتاينىڭ بۇرۇنقى، شى جىنپىڭنىڭكى بىرىنچى، ئىككىنچى قېتىم باشقۇرۇۋاتقان ۋاقتىدىكى بەزى ئەقىللىق خىتايلار بارتى. مۇشۇنداق ئەھۋالنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ھازىردىن باشلاپ تەدبىر ئالمىساق بولمايدۇ دېگەن. مىسالغا، ۋاڭ چىشەن دېگەن بىرسى بارتى. ئۇ ئەسلىدە تارىخچى بىر ئادەم، كېيىن سىياسىي بولۇۋالغان. بۇ ئادەم مۇشۇ نېمە، شى جىنپىڭنىڭ مۇئاۋىنى، نېمە، باش مىنىستىر مۇئاۋىنى ۋاقتىدا خىتاي نېمىلەرگە، ئەمەلدار كىتابلارنى بەرگەن. بۇ كىتابلارنىڭ تىزىملىقىغا قارىساڭ، كۆپى ئەبەقە دېگەن خەۋپنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن كىتاب. بىر كىتابنى دەي، ماۋۇ فرانسىيەدە بىر ئىنقىلاب بولدى، 1789دا. بۇ ئىنقىلابنى يازغان نۇرغۇن كىتابلار بار، يەنى. ئەمما ئىچىدىكى بىر كىتابنى تونۇشتۇرۇپتۇ. توكۋىلى دېگەن بىر ئادەمنىڭ يازغان كونا تۈزۈم ۋە چوڭ ئىنقىلاب دېگەن كىتاب. بۇ كىتابنىڭكى دېگىنى دەيدۇ، فرانسىيە كەمبەغەللىشىپ كەتكەچكە، ئۇ ئىنقىلاب چىقمىدى دەيدۇ. ئاشۇ نېمىدە، سىياسىي باشقۇرۇشتا خاتالىقلارنىڭ كۆپلۈكى، چىرىكلىكلىكى، يولسىزلىقلىقى، خەلق بىلەن ماۋۇ باشقۇرغانلارنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەرنىڭكى ئاجىزلىقى، ئاشۇنداق كىم كۈچلۈك بولسا شۇ پايدا ئېلىپ كەتكەنلىكى، ئادالەت قالمىغان گەپلىكى. بۇ كوممۇنىستلارنىڭ دەۋاتقان پرولېتارىيالىلارنىڭكى لىدەرلىكىدە، باشچىلىقىدا بىر ئىسيان ئەمەس. بۇ ئەسلىدە مۇنداق، مۇنداق، مۇشۇ پادىشاھنىڭكى خاتا باشقۇرۇشى، باجنى قالايمىقان ئېلىشى، ھازىرمۇ خىتايدىمۇ ئۇ بار. شۇنىڭغا مۇشۇنداق بولغان دەپ، ئۇ كىتابنى، مۇشۇ نەرسىنى تونۇشتۇرىدۇ. ۋاڭ چىشان مۇشۇنى تەشۋىق قىلغان. شۇنىڭغا بۇ ئادەملەر ھەممىسى قوغلاندى قىلىنغاندىن كېيىن، مۇشۇ گەپنىمۇ دەيدىغان ئادەم قالمىدى. يالاقچىلار، قالايمىقان گەپ قىلىدىغانلار ھەممىسى شى جىنپىڭنىڭ ئەتراپىدا. يەنى بۇنداق بىر ھاكىمىيەت قاچانغىچە داۋام قىلالايدۇ؟ يەنى ئەقلى بولمىسا، يىراقلارنى كۆرەلمىسە، يالغۇزلا بىز دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىساد كۈچ، بىرىنچىگە ئاز قاپتۇ، مەيدان ئوقايلى، نېمە دەيسە دەپ پوپوز قىلىش بىلەنلا بۇ بىر يەرگە بارغىلى بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئايالەت نېمە، ماۋۇ ئۆلكىلەردىمۇ راھەتسىزلىقلار بار. مىسالىغا دەيلى، گۇاڭجۇ، گۇاڭدۇڭ ئايالىتىنىڭكى نېمە، ئۆلكىسىنىڭ ئىقتىسادىي كۈچى بىر رۇسىيەدىنمۇ كۈچلۈك. سەن كۈچلۈك بولغاندىن كېيىن سەن باجنى جىق تۆلەيسەن دەپ، پۈتۈن ئاشۇ ئۆلكىنىڭ ئارىسىدا ئەڭ كۆپ باجنى ئاشۇ تۆلەيدۇ. بۇلار دەيدۇ، ھازىر ئىقتىساد ياخشى ئەمەس، ئىشلەپچىقىرىشلار ئاستىلىشىۋاتىدۇ، بەزى يەرلەردە توختاپ قالدى. بۇنى بىر يەرگىچە ماۋۇ نېمىنى، باجنى بىراز ئاز ئېلىپ تۇرۇپ، بىز ئۆزىمىزنى بىر ئوڭشىۋالايلى دېسىمۇ ئۇنىمىغان گەپتە ئەمدى. سىچۈەن ئۆلكىسىمۇ ئاشۇنداق. بىر قانچە ئۆلكىمۇ يەنە ئاشۇنداق. ھېلىقى ماۋۇ بەزى كەمبەغەل ئۆلكىلەر ئاۋازىنى چىقىرىدۇ. شۇنىڭ بىلەن بۇ سېنىڭكى ئۆلكىنىڭكى قىيىنچىلىق ئىشلارنى سەن ئۆزۈڭ ھەل قىلىسەن. خوش. بۇ سىياسىي باشقۇرۇش جەھەتتە مەركەز باشقۇرىدۇ دەيدۇ، ئەمما ئاۋۇ ئىقتىسادىي جېدەللەر، جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەر چىققاندا ئۆزۈڭ ھەل قىلىسەن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بانكا ياخشى ئىشلىمەيۋاتىدۇ. بۇرۇن بانكا نۇرغۇن مۇشۇنداق ئىش ئادەملىرىگە، ئۆزىنىڭ يېقىنلىرىگە، ئۇرۇق-تۇغقانلىرىغا شۇ كرېدىت بېرىپ قويۇپ، پۇل بېرىپ قويۇپ. ھازىر ئۇ پۇلنى قايتۇرۇپ ئالىدۇ. چۈنكى ئۇلارنىڭكى قىلغان ئىشلىرى يېرىم قېلىپ، ياكى باشلىماي تۇرۇپلا چۆكەپ كېتىپ، پۇلنى بېرەلمەيۋاتىدۇ. پۇلنى بېرەلمىگەندىن كېيىن پۇل ئازالىدۇ بانكىدىن. ئازالغاندىن كېيىن خەلق پۇل ئالىمەن دەپ قوپىدۇ. بەرمەيمىز دەيدۇ. شۇنىڭ بىلەن پۇلىنى بانكىغا قويۇپ تۇرۇپ، پۇلىنى ئالالمايدىغان خەلقلەر كۆپىيىۋاتىدۇ. شۇ، شۇ. بۇ مۇشۇ ئەبەقىمەن دېگەن نۇرغۇن ئۆلكىلەردە پەيدا بولۇۋاتىدۇ. بۇنى ھەل قىلىش مەركەزدىن بىر يۈرۈش، بىر تۇتاش ھەل قىلىش لازىم. ئەمما دەيدۇ، سەن ھەل قىلىۋەت. بۇلار نېمە بىلەن ھەل قىلىدۇ؟ سىياسىي جەھەتتىن ھېلىقى مۇستەقىل كۈچى يوق. چۈنكى سىياسىي بۇيرۇقلار ھەممىسى مەركەزدىن كېلىدۇ. ئۇنى ئاڭلىماي ئۆزۈڭ بىلىپ قىلساڭ، بېشىڭغا دەرد تېرىيسەن. بۇ ئېنىق. مەركەزىيەتچى ھاكىمىيەتنىڭ ئالاھىدىلىكى. ئىقتىسادنىڭكى كۈچى مەركەزدىن كېلىدۇ. چۈنكى ئۇنى قىلالايسەن، بۇنى قىلالمايسەن دەيدىغان چەكلىمىلەر بار. يەنى خەلقنى بىر راھەت ھاياتقا ياكى باياشات بىر ھاياتقا ئەكېلەي دېسە، سىياسىي، ئىقتىسادىي كۈچ بولمىغاچقا ھەمدە ئۆزۈڭنىڭ ئىشلەپچىقىرىدىغان كۈچنىڭكى، يەنى مەھسۇلات ئىشلەپچىقىرىدىغان كۈچنىڭمۇ مەركىزى، نېمە، ئۇ كۈچنىڭ مەركىزىمۇ بېيجىڭدا بولغاندىن كېيىن، يەنى ئۆزۈڭ ئارىلىشىپ، مانا شۇ ئۆلكە رەئىسى ئارىلىشىپ، ئۆز ئالدىغا بىر ئىش قىلاي دېسىمۇ قىيىن-دە. شۇنىڭغا بۇ ئۆلكە رەئىسلەر بىر خاتا ئىش قىلىپ قويۇپ، بۇنىڭدىن كېيىن مېنى ئالدۇرۇۋەتمىسۇن دەپ، ئاشۇ ئەنسىرەشتە بولغاچقا، شۇ مەۋجۇدىيەتنى ئاران ئىدارە قىلىپ كېتىۋاتىدۇ. چۈنكى شى جىنپىڭ داۋاملىق ئادەم ئالماشتۇرۇۋاتىدۇ. بەزى ئادەمنى تۈرمىگە تاشلاۋاتىدۇ، بەزىلىرىنى ئەۋەيسىز دېگەن چىڭگاڭنى، چىڭگاڭ توڭجى دەپ قويۇپ، يەنى كەلگۈسىدە ئىشلىتىپ قېلىشى مۇمكىن. ئۇنىمۇ ئاشۇنداق قىلىۋاتىدۇ. يەنى ئەمەلدارلار، بۈگۈنكى ئەمەلدارلار يالاقچى بولغاچقا، خەلق سايلىمىغاچقا، پارتىيە ئۇلارنى تەيىن قىلغاچقا، شى جىنپىڭگە باغلىق. شى جىنپىڭ ماڭا دېسە ماڭىدۇ، قال دېسە قالىدۇ. شۇنىڭغا يالاقچىلىق باشقا بىر قابىلىيىتى بىلەن بۇ يەرگە كەلمىگەچكە، يالاقچىلىق قابىلىيىتى بىلەن بۇ يەرگە كەلگەچكە، يەنى شى جىنپىڭ مىڭ تىللىسا، مىڭ ھېلىقى پەس كۆرسىمۇ، يەنە شى جىنپىڭنىڭ پارچە بىر ئېسىلمىسا يەنە بولمايدۇ. ئەمما بۇنداق ئۆلكە رەئىسلەر قانداق بېرىپ ئۇ ئۆزىنىڭكى ئىشلارنى ھەل قىلالايدۇ؟ يەنى جەمئىيەت خاراكتېرى، ئىقتىساد، تۇرمۇش، ئىش، ئىمكان دېگەندەك نۇرغۇن ئىشسىزلىكلەر بار. قانداق ھەل قىلىدۇ؟ ھە، بۇ يەردە بىر رايون بار. قالغان بۇ نېمىلەردىن بىراز ياخشىراق. ئۇ بولسا شەرقىي تۈركىستان. شەرقىي تۈركىستاننىڭ ئەھۋالى نېمىشقا بىراز ياخشى دېسەم، شەرقىي تۈركىستاننىڭ ئىقتىسادىنى كۈچلەندۈرمىسەك، بۇ شەرقىي تۈركىستاندىكى جېدەل تۈگىمەيدۇ. ئۇ تۇرمۇش ياخشى بولغاندىن كېيىن جېدەل چىقارمايدۇ. ئىككىنچىسى، شەرقىي تۈركىستاننى كۈچلەندۈرمىسەك، جەنۇبىي ئاسىيا ۋە ماۋۇ ئوتتۇرا ئاسىيانى ئۆزىمىزگە جەلپ قىلالمايمىز. خوش. ئۈچىنچىسى، بۇ شەرقىي تۈركىستاننى گۈللەندۈرمىسەك، غەرب دۆلەتلەر داۋاملىق بۇنى بانا قىلىپ، بىزنى تەنقىد قىلىدۇ، بىزنى ئاۋارە قىلىدۇ ۋە ئۇيغۇن بىر ۋاقىتلاردا شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قول سېلىشى مۇمكىن. شۇنىڭغا شەرقىي تۈركىستاننى گۈللەندۈرۈش، جانلاندۇرۇش مۇھىم بىر مەسىلىگە ئايلانغاچقا، 19 ئۆلكە ۋە شەھەر شەرقىي تۈركىستاننى قوللايدۇ. پۇل بىلەن، تېخنىك بىلەن، مائارىپ بىلەن، خىلمۇ خىل يۆنىلىش بىلەن. ئۇنىڭدىن كېيىن مەركەزدىنمۇ شەرقىي تۈركىستانغا بىراز پۇل ئاجرىتىدۇ. شەرقىي تۈركىستاننىڭكى بۇ باشقۇرۇش سىستېمىگىمۇ بىراز ئەركىنلىك بەرگەن. مىسال، ئۈرۈمچى ھۆكۈمىتى ھازىر بۇرۇن يوق بولغان بىر ھوقۇق بار، دىپلوماسىيە. ھازىر مۇشۇ ئۈرۈمچى ھۆكۈمىتىدىكى ئەمەلدارلار نۇرغۇن دۆلەتلەرگە زىيارەتكە بېرىۋاتىدۇ. بارالايدىغان بولدى. بۇنىڭغا ئەگىشىپ، مۇشۇ دۆلەتلەرنىڭ رەئىسلىرى بولسۇن، باش مىنىستىرى بولسۇن، باشقا مىنىستىرلار بولسۇن، ئۈرۈمچىنى، نۇرغۇن دۆلەتلەرگە مۇشۇ شەرقىي تۈركىستاننى ئېچىپ بېرىۋاتىدۇ. مىسال، بولۇپمۇ ھازىرقى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى ۋە بەزى ئىشەنچلىك دۆلەتلەرگىمۇ ئېچىپ بېرىۋاتىدۇ. نۇرغۇن ئادەملەرمۇ شەرقىي تۈركىستانغا بېرىپ زىيارەت قىلىۋاتىدۇ. تۈركىستاننىڭ بۇرۇنغا قارىغان چاغدا بىراز جانلىقلىق كۆرۈنگەن بولسىمۇ، ئۇ بىر مەقسەتلىك بىلەن قىلىۋاتىدۇ بۇ يەرنى. ئەمما بۇ شەرقىي تۈركىستاننىڭ جانلىقلىقى ئىچكىرىدىكى پۈتۈن ئۆلكىلەرنى قۇتقۇزالايدۇ ماناغا كەلمەيدۇ. شۇنىڭغا خىتاينىڭ بۇ ئۆلكىلەرنىڭ ئارىسىدىكى بىر تەڭپۇڭسىزلىقلارمۇ بار. بۇ ئۆلكە رەئىسلەر شى جىنپىڭگە نارازى بولسىمۇ، ئەمما ئەتىگۈن مېنى مەركەزگە ئالسا، مەركىزىي كومىتېتلارغا ئالسا دەيدىغان نېمە بار ئەمدى. شۇنىڭغا ئۇلارمۇ شۇ خەلقنى ئېزىپ تۇرۇپ، شى جىنپىڭگە خۇشامەت قىلىپ داۋام قىلىۋاتىدۇ. خوش. ئەمدى خەلق ئەگەردە كۈننىڭ بىرىندە ئەبەي دېگەندەك نارازىلىقىنى بىر ماۋۇ قوراللىق يولى بىلەن دېمەيدە، يەنى ماۋۇ شىددەت يولى بىلەن كۆرسىتىمەن دەيدىغان بولسا نارازىلىقىنى، ئۇ ۋاقتىدا باستۇرۇش ئۇنداق ئوڭاي بولمايدۇ. بۈگۈنلەردە مۇشۇ نارازى بىلدۈرۈۋاتقان خەلق ئۇنىڭغا مۇداھالە قىلغان ساقچىلارنىمۇ ئۇرۇپ سېلىپ قىلالايدىغان ھالغا كەلدى. بۇرۇن دېگەننىڭ ئۇ ساقچىغا چېقىنغىلى بولمايدۇ. ھېلىقى شەھەر ھۆكۈمەتنىڭ ئادەملىرىگە، ئۇ بۇلارغا دېۋەيلەيدىغان، سوقۇشىدىغان، مۇشاتىدىغان ئاشۇنداق ئەھۋاللارمۇ كۆپىيىۋاتىدۇ. شۇنى دېمەكچى، يەنى دەۋلەت خەلقنى بۇرۇنقىدەك قورقۇتۇپ تۇرۇپ باشقۇرالمايۋاتىدۇ. نېمە دەيسە دەيدىغان بەزىلىرى ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. خوش. بۇ نېمە دەيسە دېگەن كىشىلەرنىڭ سانى ئەگەر كۆپەيسە ياكى نۇرغۇن ئۆلكىلەردە ئاشۇنداق ئومۇمىي يېيىلىپ كەتسە، ئۇ ۋاقتىدا خىتاي ھاكىمىيىتى بۇنى باشقۇرۇش قىيىن بولىدۇ. ئۆز ۋاقتىدىمۇ مانچۇ دەۋلىتىمۇ 14 ئايالەتتە، يەنى 14 ئۆلكىدە ئىسيان چىقتى دەپ، بولدىلا، ھاكىمىيەتنى بىر بېرىۋېتەيلى، مۇشۇ بۇلار ئۆزلىرى باشقۇرسۇن دەپ، ھاكىمىيەتنى ئۆتكۈزۈۋەتكەن. شۇنىڭغا بۇ 10 ئۆلكىدە ئوخشاش ۋاقىتلاردا بىر جېدەل چىقسا، بۇ باشقۇرۇشى بەك قىيىن. يەنى خىتاي يىغىپ كەلگەن چاغدا، خىتاي بۇرۇنقىغا قارىغان چاغدا تېخىمۇ كۆپ بىلەن يۈز-يۈزگە كېلىۋاتىدۇ. شۇنىڭغا يېڭىلىق ياراتمىغۇچە، سىياسەتتە بۇ لاياقەت ئادەملەرنى ئىشلەتمىگۈچە، نېمە، يالاقچىلارنى يىراق تۇتۇپ، ماۋۇ زامان، ماۋۇ ھازىرقى چاغغا، ھازىرقى زامانغا ماس كەلگەن بىر ئىسلاھاتنى ئېلىپ بارمىسا، تاشقى سىياسەتتە بۇ غەرب بىلەن دۈشمەنلىك بولىدىغان، رۇسىيەنى قوللاپ قىلىدىغان سىياسەتتىن يىراق تۇرمىسا، يەنى شى جىنپىڭمۇ يەنە بېشىدا داۋاملىق قىلىدىغان، داۋاملىق قالىدىغان بولسا، خىتاينىڭكى ئىشى چاتاق. خوش، خوش. خوش. ھەقىقەتەن كۆپتىن كۆپ رەھمەت. لېكىن ئەمدى مۇشۇ بىزنىڭ ۋەتەننىڭ مەسىلىسىنى خىتاينىڭكى، مەسىلەن، ھەم سىرتنىڭ بېسىمى، ھەم مۇشۇنى گۈللەندۈرمىسەك ئۇ بولدى، بۇ بولدى دەپ نۇرغۇن مەبلەغ قىلىۋاتقان بىلەن، بۇ زېمىننىڭ ئىگىلىرى شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن بىر پاجىئەگە ئايلىنىقلىق ھەمدە ھېچبىر شەكىلدە بۇ زېمىننىڭ ئىگىلىرى پايدىلىنالماقلىق ئۇ ئىمتىيازلاردىن، ئۇ نېمىدىن. ھەممىسى يەنە شۇ خىتايلىرى ئۈچۈن، خىتايلىرىنىڭكى تەرەققىي قىلىشى، گۈللىنىشى، يوغىنىشى ئۈچۈن بولۇۋاتىدۇ ئەمدى. يەنە شۇ قان يىغلاۋاتقان، يەنە قىرىلىۋاتقان خەلق يەنە بىز بولۇۋاتىمىز. مىسالغا، خىتاينىڭكى چۇگۇلۇشى كۆپىنچە زاماندا مەركەزدىن باشلىنىدۇ. مىسالغا دەيلى، يەنى خىتاينىڭ چۇگۇلۇشى خىلمۇ خىل شەكىل بولىدۇ، بىر خىلىنى مىسالغا ئېلىپ دەيلى. مەركەز ئاجىزلىدى. مەركەز ئاجىزلىغاندىن كېيىن، ئاۋۇ ئۆلكىلەر مەركەزدىن يىراق تۇرۇپ، يەنى يېرىم مۇستەقىل بولۇۋېلىپ، ئۆز-ئۆزىنى باشقۇرۇشقا باشلىدى دەيلى. بەلكى گۇاڭدۇڭ باشلاپ بېرىدۇ، سىچۈەن باشلاپ بېرىدۇ، گۇاڭشى باشلاپ بېرىدۇ، جەنۇب تەرەپتىن باشلىشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن شىمال تەرەپلەرگە، غەرب شىمال تەرەپكىمۇ يېيىلىدۇ. ئۆز-ئۆزىنى باشقۇرىمەن دەيدىغان بىر رايون بەلكى ئەڭ ئاخىرىدا شەرقىي تۈركىستان بولۇشى مۇمكىن. شەرقىي تۈركىستاننىڭ خىتايلىرى شەرقىي تۈركىستاننى مەركەزدىكى خىتاي ئۈچۈن، خىتاي ھاكىمىيىتى ئۈچۈن تۇتۇپ بېرىۋاتىمىز دەپ ئويى بولغاچقا، مەركەز ھۆكۈمەتتىن بىر بۇيرۇق كەلمىگۈچە ئۇلارمۇ ئالدىراپ مۇستەقىل بولمايدۇ. پەقەت مەركەز ھۆكۈمەتتىمۇ ئاجىزلاپ، بۇ بۇيرۇق بېرەلەيدىغان ھالدىمۇ ئەمەس. ئاشۇنداق بولۇپ قالدى. قالغانلار ھەممىسى مۇستەقىل بولۇپ بولدى. ئۇ ۋاقتىدا شەرقىي تۈركىستاندىكى بۇ خىتاي ھاكىمىيىتىمۇ بەلكى مۇستەقىللىقىنى، يېرىم مۇستەقىللىقىنى ئېلان قىلىشى مۇمكىن. سۆزدە بىز مەركەزگە باغلىق دەپ قويۇپ، ئۆز ئالدىغا يەنە مۇشۇنداق بىر ھاكىمىيەت قۇرىدۇ. ئەمدى قۇرغان ۋاقتىدا كىملەر بىلەن قۇرىدۇ مەسىلىسى بار. مەۋجۇت ھاكىمىيەت داۋام قىلىشنىڭ ئېھتىمالى چوڭراق ئەمدى. ھەمدە بۈگۈن قولىدا ساقچىلار بار، قوراللىق ساقچى بار، بىڭتۈەن بار. ماۋۇ غەرب شىمال ئوردىسىنىڭكى بىر قىسىم ھەربىي بار، چېگرا رايون ھەربىيلەر بار. يەنە خىتاي نوپۇسى، خىتاينىڭكى بەرگەن رەقەمگە قارىغاندا 41%، 42% ئومۇمىي نوپۇسنىڭ. بۇ خىتايلار بىلەن شەرقىي تۈركىستاننى باشقۇرۇشى مۇمكىن. بۇرۇنقى شېڭ شىسەينىڭ ۋاقتىدا، ياڭ زېڭشىننىڭ ۋاقتىغا قارىغان چاغدا، تېخىمۇ ھېلىقى ئاۋانتاژ، يەنى تېخىمۇ كۈچلۈك. چۈنكى ئۇ ۋاقتىدا خىتاينىڭ نوپۇسى 5%مۇ ئەمەس. بۇنداق بىر پەيتتە شەرقىي تۈركىستانلىقلار نېمە ئىش قىلىش كېرەك؟ ئۇنداق بولسا، ھازىردىن باشلاپ تەييارلىقنى قىلىش كېرەك ئەمەسمۇ؟ دېگەن بىر سوئاللار چىقىدۇ. شۇ، شۇ. يەنى بۇ كەلگۈسىگە قارىتا دېيىلگەن گەپلەر بولغاچقا، ئالدىراپ بىر نېمە دېيەلمەيمەن، ئەمما ھەم دۇنيادا، ھەم ئامېرىكىدا، ھەم خىتايدا، ھەم شەرقىي تۈركىستاندا ئۆزگىرىشلەر بولۇۋاتىدۇ. بۇ ئۆزگىرىشكە قارشى ھازىردىن باشلاپ سېنارىيولارنى يېزىپ، سېنارىيو A، B، C دەپ سېنارىيولارنى ئايرىپ، ئۇنىڭغا ھەم ئىدىيە، ھەم ماۋۇ ماددىي جەھەتتە، فىزىكىي جەھەتتە بۇنىڭ تەييارلىقىنى قىلىش لازىم. ئەگەردە نۇرغۇن نەرسە ئۆزگىرىپ كەتسە، سېنىڭ تەييارلىقىڭ بولمىسا، پۇرسەتنى قاچۇرىدىغان گەپ. مەسىلە قىيىن ياكى ئاسان ئەمەس. سېنىڭكى چارەڭ، ئاشۇ نېمە، ئېلىپ بارغان چارەڭ ئاشۇ ئىشنى ھەل قىلالامدۇ، قىلالمامدۇ؟ ئاشۇنىڭدا. شۇنىڭ ھازىردىن باشلاپ بۇ ئۆزگىرىشنىڭ ئېقىشىغا قارشى پۈتۈن تەييارلىقلارنى قىلىدىغان ۋاقىتلار كەلدى دەپ ئويلايمەن. خوش، خوش، خوش. خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى قىممەتلىك سۆزلەرنى قىلدىڭىز. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. ئىنشائاللا، مۇشۇنداق ئۇزىراپ كەتمەسلىكى ئۈچۈن سىزدىن ئۈمىدىمىز ھەم كۆرۈرمەنلىرىمىزنىڭ ئۈمىدى، پات-پات بىر ھەپتە 10 كۈندە بىر قىلىپ تۇرساق، بۇ كۈن تەرتىپىمىز جىق يىغىلىپ كەتمەيدۇ. ئاسان-ئاسان 1 سائەت تۈگىتىپ بولىمىز، ئىنشائاللا. مۇشۇنداق بىر، ئىنشائاللا، ئالدىمىزدىكى كۈنلەردە شۇنداق قىلارمىز. ئىنشائاللا. رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى سانىمىزنى، 2 سائەتتىن ئېشىپ كەتتىغۇ دەيمەن. ئۇزۇن سەبرى قىلىپ كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ھەر بىرى ئىنتايىن قىممەتلىك جاۋابلار بېرىلدى ھەر بىر سوئاللارغا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىملىق ساندا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.